ھەق ئەلچىسى ئاللاھنىڭ مۇھەممەدۇر رەسۇلۇللا، يولباشچىسى ئۈممەتنىڭ مۇھەممەدۇر رەسۇلۇللا. ھەق باتىلنى ئۆگەتكەن، خاتا قىلساق تۈزەتكەن، توغرا يولنى كۆرسەتكەن مۇھەممەدۇر رەسۇلۇللا. ياخشىلىققا بۇيرۇغان، دائىم بىزنى ئويلىغان، ئۈممىتىم دەپ يىغلىغان مۇھەممەدۇر رەسۇلۇللا. قول كۆتۈرۈپ دۇئاغا، كۆپ يالۋۇرۇپ ئاللاھقا، ئۈممىتىم دەپ جان بەرگەن مۇھەممەدۇر رەسۇلۇللا. يا محمد صلى الله. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىنداشلار، ئارسلان لايۋغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى تېمىمىز بولسا ھەدىس ئىنكارچىلار ھەققىدە. ھەممىمىزگە ئايان قېرىنداشلار، مۇسۇلمانلار ئۈچۈن قۇرئانى كەرىمدىن كېيىنكى ئەڭ توغرا ۋە ئەڭ دەلىللەنگەن تېكىستلەر بولسا ھەدىس كىتابلىرىدۇر. ئۇلار بىزنىڭ دىنىمىزنى قانداق چۈشىنىشىمىزنى ۋە ئەمەل قىلىشىمىزنىڭ ئاساسى. ئەمما قۇرئانى كەرىم تولۇق ۋە مۇكەممەل بولسا، بىز نېمە ئۈچۈن ھەدىسلەرگە موھتاجمىز؟ زەئىپ، ھەسەن، سەھىھ، مۇتەۋاتىر ھەدىسلەر قانداق ھەدىسلەردۇر؟ قۇرئانىيۇن ياكى بولمىسا ئۆزىنى ئەھلى قۇرئان ۋە ياكى ئەھلى ھەدىس دېگەن كىملەر؟ دېگەندەك سوئاللارنى بۈگۈن جاۋاب بېرىشكە تىرىشىمىز. بۇ مەسىلىلەرنى ئاڭلىتىش ئۈچۈن، ئايدىڭلاشتۇرۇش ئۈچۈن ئەلى ئەكبەر داموللام ئۇستازىمىزنى ئېكرانىمغا تەكلىپ قىلدىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ئۇستاز، ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللا رازى بولسۇن، بۇ سۆھبىتىمىزنى، مۇشۇ قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ بىزگە دەرس بەرگىنىڭىزگە. سوئال باشلاشتىن بۇرۇن، شەيخ، مۇشۇ سۈرە ئەنئامدا، وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. يەنى پەرۋەردىگارىڭ سۆزى ناھايىتى راستتۇر، ناھايىتى توغرىدۇر ۋە ئادالەت بىلەن تولۇقتۇر. ئۇنىڭ سۆزىنى ئۆزگەرتەلەيدىغان ھېچ كىشى يوقتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەھۋالىنى بىلىپ تۇرغۇچىدۇر. يەنى قۇرئانى كەرىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق بىزگە ئۆگەتكەندەك ئاللاھنىڭ سۆزى بولۇپ، ئۇ بىزنىڭ دىنىمىزنىڭ قانداق چۈشىنىشىمىزنىڭ ئاساسى. ئەمما بىز دائىم ئىسلامنىڭ قۇرئانى كەرىم ۋە ھەدىستىن ئىبارەت ئىككى ئاساسلىق مەنبە ئۈستىگە قۇرۇلغانلىقىنى ئاڭلايمىز. ھەدىس بولسا، مېنىڭ چۈشىنىشىمچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ خاتىرىلەنگەن سۆزلىرى ۋە ئىش ھەرىكەتلىرىدۇر. شۇڭا بۇ سۆھبىتىمىزنى ئەڭ ئاساسىي بىلىملەردىن باشلىساق، شەيخ. ھەدىس دېگەن نېمە؟ قۇرئانى كەرىم مۇكەممەل ۋە تولۇق تۇرسا، يەنە ھەدىسلەرگە نېمە ئېھتىياجىمىز بار؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ئالدى بىلەن جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالادىن بىزلەرنى بۇ سۆھبەتتە ھەققە ھىدايەت قىلىشىنى، سۆزلەرنىڭ ئەڭ توغرىسىنى دېيىشكە مۇۋەپپەق قىلىشىنى، دېمەكچى بولغان، يورۇتماقچى بولغان مەزمۇنلىرىمىزنى ئەڭ چۈشىنىشلىك شەكىلدە يورۇتۇشقا قادىر قىلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. ئامىن. ۋە شۇنداقلا پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى دۇنيا ئاخىرەت بەخت سائادەتكە ئېرىشىشى ئۈچۈن توغرا يولغا، ئاللا رازى بولغان يولغا مېڭىشقا ئاللانىڭ ئۇلارنى مۇۋەپپەق قىلىشىنى ھەم تىلەيمىز. ئامىن. خوش. بىزنىڭ مۇسۇلمانغا نىسبەتەن قۇرئانى كەرىمنى باشقىچىراق چۈشەندۈرىمىز. قۇرئانى كەرىمنىڭ قۇرئانى كەرىم ئىكەنلىكىنى، ئىلاھىي بىر كىتاب ئىكەنلىكىنى بىلمەيدىغان كىشىلەرگە نىسبەتەن ئۇنىڭچە چۈشەندۈرۈشكە تىرىشىمىز مەلۇم دەرىجىدە پەرقلىق. ۋە شۇنىڭدەك ھەدىسنى ھەم، ھەدىسنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى ئىكەنلىكىنى بىلىدىغان، پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كىملىكىنى بىلىدىغان ۋە ئۇنىڭغا ئىمان ئېيتقان كىشىلەرگە نىسبەتەن شۇنىڭغا لايىق بىر شەكىلدە تونۇشتۇرىمىز ۋە چۈشەندۈرىمىز. خوش، قۇرئانى كەرىم ئالدى بىلەن ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاشۇ ئادەم ئەلەيھىسسالامدىن باشلاپ ئىنسانلارغا بىر پەيغەمبەرنى پەيغەمبەر قىلىپ تەيىنلەيدىكەن. ئۆزى بىلەن ئىنسان ئوتتۇرىسىدا ئەلچى قىلىپ بېكىتكەندىن كېيىن، ئۇنىڭغا قوللىنىدىغانغا، پايدىلىنىدىغانغا، تايىنىدىغانغا كىتاب نازىل قىلىپ داۋاملاشتۇرغان. شۇنىڭدەك بۇ قۇرئانى كەرىم ئەنە شۇ جۈملىدىن. يەنى پەيغەمبەرلەرگە ئاللا تەرىپىدىن نازىل قىلىنغان كىتابلارنىڭكى قاتارىدىن بولۇپ، ئەڭ ئاخىرقىسى ۋە ئەڭ مۇكەممەل بولغان، يەنى ئىلگىرىكى نازىل قىلىنغان كىتابلاردىكى ھۆكۈملەر، خاسلىقلار ئاللا خالىغان بىر شەكىلدە مۇجەسسەملەنگەن، ئەڭ مۇكەممەل، تا قىيامەتكە قەدەر كۈچكە ئىگە بولغان، ھۆكۈم ئىجرا قىلىنىدىغان، جىبرائىل ئەلەيھىسسالام ئارقىلىق مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاخىرقى پەيغەمبەر قىلىپ تەيىنلەنگەن پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نازىل قىلىنغان بۈيۈك بىر كىتاب. شەك شۈبھە قىلىنمايدىغان، شەك قىلىنىش توغرا بولمايدىغان، ئەگەر شەك قىلىنىپ قېلىنسا، يەنى بۇ كىتابنىڭ، قۇرئانى كەرىمنىڭ ئاللاھنىڭ سۆزى ئىكەنلىكىدە شەكلىنىپ قالسا، ياكىدە قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى سۆزلەرنىڭ بەزىسىگە ئىشىنىش، بەزىسىگە ئىشەنمەسلىكتەك ئەھۋاللار كۆرۈلسە، ياكى بەزىسىگە گۇمان بىلەن قارالسا، بۇ چاغدا ئادەمنى كۇفرغا ئېلىپ بارىدىغان، ئەمەلىيەتتە، ھەقىقەتتە ھېچقانداق نۇقسان بولمىغان، شەك شۈبھە بولمىغان، ذلك الكتاب لا ريب فيه دەپ ئاللا ئۆزى سۈپەتلىگەن بۈيۈك بىر كىتاب. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ كىتابنى، قۇرئانى كەرىمنى ئىنسانلارغا يەتكۈزۈش جەريانىدا، ئۇنى چۈشەندۈرگەن، چۈشەندۈرۈش ئۈچۈن ئىشلەتكەن سۆزلىرى ۋە ئۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن، ئۆگىتىش ئۈچۈن قىلغان ئىش ھەرىكەتلىرى، دېگەن گەپلىرى قاتارلىقلار ھەدىس، سۈننەت دەپ ئاتىلىدۇ، قارىلىدۇ. بۇنىڭ تەپسىلاتىنى يەنە سۆزىمىزنىڭ داۋامىدا تولۇقلىساق بولىدۇ، ئىنشائاللا. ئىنشائاللا. بولدى، شەيخ. بۇنىڭدىن، مەسىلەن، باشلاش ئۈچۈن بەزى ئايەتلەرنى بىر كەلتۈرسەك. چۈنكى بۇ ھەدىس ئىنكارچىلار ھەدىسلەرنى ئىنكار قىلدى. دەسلەپتە قۇرئانى كەرىمدىن بەزى دەلىللەر بىلەن تەمىنلەيلى، يەنى دېمەكچى بولغان سۆزىڭىزنى. خوش. بۇ قۇرئانچىلار دەپ ئاتالغان بۇ كىشىلەرنىڭكى، ئالدى بىلەن قۇرئانچىلار دېگەن، قۇرئانىيۇن دېگەن بۇ سۆز ئەسلىدە قارىلارغا ئىشلىتىلىدىغان بىر سۆز، مەلۇم جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا. ئەمما ماۋۇلار بۇ خىل تائىپىلەر، يەنى بىزگە قۇرئانى كەرىم يېتەرلىك، ھەدىس بىزگە لازىم ئەمەس دەيدىغان ئىنسانلار ئۆزىگە ئىسىم قىلىپمۇ قوللاندى، باشقىلار تەرىپىدىن ھەم ئىشلىتىلدى بۇ ئىسىم. ئەمەلىيەتتە بۇلارنىڭكى بۇ قۇرئانى كەرىم بىزگە يېتەرلىك دېيىش مۇددىئاسى بىلەن ئۆزىنى قۇرئانچىلار دەپ ئاتىشىنىڭ ئۆزى، نېمە دەيمىز، ئۆزىنىڭكى مەقسىتىنى يوشۇرۇش ئۈچۈن قوللانغان بىر نىقابتىن ئىبارەت. ئەمەلىيەتتە بۇ قۇرئانچىلار، بۇ قۇرئان ئوقۇيدىغانلار، قۇرئانغا ئەمەل قىلىدىغانلار، بۇ ناھايىتى گۈزەل بىر گەپ بۇ. گۈزەل بىر ئىسىم. ئەمەلىيەتتە بۇلارنىڭكى بۇ سۆزنى ھەقىقىتى بىلەن مۇشۇ سۆزگە لايىق بىر شەكىلدە، مۇشۇ سۆزنىڭ مەقسەت مۇرادىغا ئۇيغۇن شەكىلدە ئىشلەتمىگەنلىكىنى، بۇنى بىر نىقاب ۋاسىتە سۈپىتىدە قوللانغانلىقىنى بىز تۆۋەندە بايان قىلىپ ئۆتىمىز قۇربىمىزنىڭ يېتىشىچە ۋە ئىخچام بىر شەكىلدە. بۇ، چۈنكى بۇلار، بۇنداق دېيىشىمىز، بۇلار بۇ گېپىدە يالغانچى. بىز قۇرئانچى دېگەن گېپىنىڭ ئۆزىدە بۇلار يالغانچى. ئەگەر، يەنى بىزگە قۇرئانى كەرىم يېتىدۇ، قۇرئانى كەرىم مۇكەممەل كىتاب دېگەندەك گەپلەرنى ئوتتۇرىغا قويۇشۇۋاتىدۇ. خوش، مۇشۇ يەرگە بىر تىرناق ئىچىدە بىر گەپ قىستۇرىمىز. بۇ پىرقىلەر، ئاللاغا شۈكرى، بىزدە ھازىرغا قەدەر، بۇ يېقىنقى مەزگىلگە قەدەر بىزنىڭ ئىچىمىزدە يوقتى، كامتى. بىر مىللەتنىڭ ئىچىدە ھەر خىل تائىپە بولىدىكەن، ھەر خىل ئىنسانلار بولىدىكەن. مۇشۇ كام قاپتىكەن ئوخشايدۇ، بۇمۇ بىزنىڭ ئىچىمىزگە سىڭىپ كىرىشكە باشلىدى. يېقىننىڭ بىرى كۆرۈنە كۆرۈنمەس بىر تۈرلۈك ئادەملەر، بەزىلىرى ئاشكارا ناھايىتى خۇددى ھەقنى دېيىش ئۈچۈن، ئۇ بەدەل كەلسە تەيياردىكىدەك، ئۇ ھەقنى دېيىش ئۈچۈن ئۇ تارتىنماي، ئىككىلەنمەي ئوتتۇرىغا چىقىۋاتقان بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بىر بەزىلىرى شىئەلىككە ئوخشاش تەقىيە قىلىپ، ئۆزىنىڭكى مۇشۇنداق ئىدىيىدىكى ئىنسان ئىكەنلىكىنى باشقىلار ئالدىدا يوشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما مەلۇم دەرىجىدە شۇنداق ئىنسانلار بارلىققا كېلىۋاتىدۇ بىزنىڭ ئىچىمىزدە. خوش، ئەنە بۇ ئەسلىدە بۇ مەسىلىگە نىسبەتەن، مۇشۇنداق ئادەملەرگە نىسبەتەن شەرىئەتتىن بىر ھۆكۈم ئېلىش، مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ ئىدىيىسىنىڭكى توغرا خاتالىقىنى مۇئەييەنلەشتۈرۈش ئۈچۈن بىز بىر قۇرئان ھەدىسقا مۇراجىئەت قىلىمىز، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن. قۇرئاننى ۋە ھەدىسنى ھەر ئىككىلىسىنى دىننىڭ مەنبەلىرى دەپ قارايدىغان مۇسۇلمانغا نىسبەتەن بىز بۇ مەسىلىدە ۋە شۇنىڭغا ئوخشىغان ھەر قانداق مەسىلىدە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھقا قارىغىنىمىزدەك، بۇ مەسىلىدە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەلىماتلىرىغا قاراشقا توغرا كېلىدۇ. ئۇنداق بولغاندا، مۇشۇ ئادەملەر ياكى مۇشۇ ئادەملەرگە ئوخشايدىغان ئادەملەر ھەققىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەلۇمات كەلگەنمۇ، بېرىلگەنمۇ، بېرىلمىگەنمۇ دېگەن مەسىلە ھەققىدە ئازراق توختىلىپ ئۆتۈشكە توغرا كېلىدۇ گېپىمىزنى ئىچىگە كىرىشتىن بۇرۇن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەققىدە بىر تۈرلۈك مەلۇماتلارنى بەرگەن. بىز بۇنىڭ بىر قىسمىنى كېيىن سۆزىمىزنىڭ داۋامىدا داۋاملاشتۇرىمىز ۋە ھەدىسلەردىن ئۆرنەك سۈپىتىدە بىر نەچچە ھەدىسنى دەلىل قىلىپ ئۆتىمىز. ئىنشاللا. بۇ ئادەملەر، مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بەرگەن ھەدىسلىرى مۆجىزىسىنى كۆرسەتكەن، ئومۇمىي ئۆلىمالارنىڭكى، مۇجتەھىدلەرنىڭ، ئىماملارنىڭكى بۇنىڭغا نىسبەتەن تەتبىقاتلىرى، ئىزاھاتلىرى، چۈشەندۈرۈشلىرى، پەتىۋالىرى، ھۆكۈملىرى بار. يەنى بۇ مۇشۇنداق قۇرئانى كەرىم بىزگە يېتەرلىك دېگەن ئىنسانلار بۈگۈن چىققانمۇ دېسە، ياق. مۇشۇنىڭ ئوخشاشلىرى، مۇشۇنىڭغا مەلۇم جەھەتتە ئوخشايدىغان ئىنسانلار تابىئىنلارنىڭ دەۋرىدىن، تابىئۇت تابىئىنلارنىڭ دەۋرىدىن باشلاپ بارلىققا كېلىشكە باشلىغان. ھەتتا بېشى ساھابىلارنىڭ بېشىدىن باشلاپ. ئەمما بۇنى يەنىمۇ ئۇلىساق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىغىمۇ بارىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، بىز ئۇنىمۇ داۋامىدا دەيمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەرسە تەقسىم قىلغان بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىنسان، «يا مۇھەممەد، سەن ئاللادىن قورققىن. يا مۇھەممەد، اتتەقىللا. سەن بۇنى ئادىل قىلمىدىڭ» دېگەن ئېتىرازنى بىلدۈرگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەقسىماتىغا ئېتىراز بىلدۈردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «مەن ئادىل قىلالمىسام، كىم ئادىل قىلىدۇ بۇنى؟» دېدى. بولدى قىلدى. ساھابىلەردىن بىرسى، بەزىلەر ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بولۇشى مۇمكىن دەيدۇ، بەزىلەر خالىد ئىبن ۋەلىد بولۇشى مۇمكىن دەيدۇ. «يا رەسۇلاللا، رۇخسەت قىلسا، بۇنىڭ بېشىنى ئېلىۋېتەي» دەيدۇ. يەنى ئاللاھنىڭ ھۆكمىگە قانائەت قىلمىغان ئادەمنىڭ، ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ ھۆكمىگە قانائەت قىلمىغان ئادەمنىڭ جازاسى ئۆلۈم. بۇ شەرىئەتنىڭكى نېمىسى بار. خوش، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «يا، بولدى، قىلغىن» دېدى. ئۇ كەتتى. كەتكەندىن كېيىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ ئادەمدىن كېيىن، مۇشۇ ئادەمنىڭ نەسلىدىن، ئەسلىدىن بىر تۈرلۈك ئادەملەر چىقىدۇ. قۇرئانى كەرىمنى ناھايىتى ياخشى ئوقۇيدىغان، ناھايىتى ياخشى سۆزلەيدىغان، نامازلىرىنى ناھايىتى ئوبدان ئوقۇيدىغان، ئىبادەتنى بەك ياخشى قىلىدۇ، ھەتتا سىلەرمۇ ھەيران قالىسىلەر. ئەجەب، بىز ماۋۇدەك قىلالمايدىكەنمىز يا دەپ قالىسىلەر سىلەر. ئاشۇنداق ئىش قىلىدىغان ئادەملەر، ئىبادەت قىلىدىغان ئادەملەر. ئەمما ئوقۇغان قۇرئانى گېلىدىن ئۆتمەيدۇ، يۈرىكىگە كىرمەيدۇ، يۈرىكىدە ئورناشمايدۇ، يۈرىكىگە تەسىر كۆرسەتمەيدۇ. مانا بۇ ئادەملەر ئوقيادىن، ياچاقتىن ئوق چىقىۋەتكەندەك ئىسلامدىن پاك-پاكىزە چىقىۋېتىدۇ دېگەن مەلۇماتلارنى بەرگەن. مانا بۇ قانداق ئادەملەر دېسە، ئۆزىگە توغرا كەلمىگەن ھەدىسلەرنى ئىنكار قىلىدىغان ئادەملەر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۆكمىگە ئېتىراز بىلدۈرىدىغان ئادەملەر. مانا مۆتەزىلە دەپ بىر تائىپە بولغان، بۇلاردا شۇ سۈپەتلەر كۆرۈنىدۇ. قەدەرىيە دەيدىغان بىر تائىپىلەر بارلىققا كەلدى، بۇلاردا شۇ سۈپەتلەرنىڭ بىر قىسمى كۆرۈنىدۇ. خەۋارىج دەيدىغان بىر تائىپىلەر ياشىدى، ئۇلاردا مەلۇم سۈپەتلەر كۆرۈنىدۇ. شۇ جۈملىدىن ئەمدى بۈگۈنكى كۈندىكى، يەنى ئۇرۇغى ھىندىستاندا سېلىنغان ئەھمەد خان دەيدىغان بىر ئىنسان تەرىپىدىن ئۇرۇق سېلىنغان بۇ قۇرئانچىلىق ئىدىيىسى، يەنى قۇرئانچى بىز دېگەن لەقەب بىلەن ھەدىسنى ئىنكار قىلماقچى بولۇشتىن ئىبارەت بۇ ئىدىيە تېخى بىر 110، 120 يىللار ئەتراپىدا بولغان بىر يېڭىدىن پەيدا بولغان يېڭى شەكلى. ھەدىسنى ئىنكار قىلىدىغان، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۆكمىگە ئېتىراز بىلدۈرىدىغان تائىپىلەرنىڭ يېڭى بىر ۋارىيانتى، يېڭى بىر نۇسخىسى. خوش، دېمەك، بۇنىڭغا نىسبەتەن ھەدىستە، ئايەتلەردە بۇنداق ئىنسانلارنىڭكى تۇتقان يولىنىڭ ھۆكمى، يەنى ئېنىق. خوش، ئەمدى گېپىمىزگە قايتىپ كەلسەك. بۇ ئادەملەرنىڭكى بىز قۇرئانچى، بىزگە قۇرئانى كەرىم يېتەرلىك، قۇرئانى كەرىم مۇكەممەل بىر كىتاب دېگەننى داۋا قىلىش ئارقىلىق ھەدىسنى ئىنكار قىلىشىغا نىسبەتەن بىز دەيمىزكى، بۇنىڭ بۇ سۆزى يالغان. بىرى. بىرى بۇلار ئازغۇن، ئۆزى ئازغان ۋە ئازغاندىن باشقا باشقىلارنى ئازدۇرۇشنى مەقسەت قىلغان ئىنسانلار. باشقىلارنى ئازدۇرۇشنى مەقسەت قىلغان ئىنسانلار. شۇڭا بۇنىڭ بىلەن، مەسىلەن، بىز مەيلى مېدىيادا، مەيلى نېمىدە يۈزتۇرانە قانچىلىك دەلىللىشەيلى بۇنىڭ بىلەن. دەلىلنىڭ ئاشۇنىڭ تىلى بىلەن بولغاندىمۇ بىزنىڭ ھەم دەلىلنىڭ قۇرئانى كەرىمنىڭ سۆزىدىن ئۆتە بىر كۈچلۈك دەلىل بولمىسا كېرەك. ئەمما قۇرئانى كەرىمدىن ئۆتە كۈچلۈك دەلىل بولمايدۇ. بىز ئۇنىڭ بىلەن پەقەت قۇرئاننىڭ تېشىغا چىقماي، قۇرئاننىڭ ئىچىدىن دەلىل ئەكېلىش ئارقىلىق سۆزلەشسەكمۇ، ئۇلار قانائەت قىلمايدۇ. چۈنكى ئۇلار بۇنى جاھالەتتىن ئەمەس، بۇ نادانلىقتىن ئەمەس، ئازغۇنلۇقتىن ئوتتۇرىغا چىقارغان نەرسە بۇ. ئەگەر جاھىل بولسا بىر ئىنسان، ھەرقانچە جاھىل بولسا، ئىتچەك جاھىل بولىدۇ. يا چوشقىچەك جاھىل بولىدۇ، يا ئېشەكچەك جاھىل بولىدۇ. ئەمما ئۇنىڭغا بىر نەرسە چۈشەندۈرگىلى بولىدۇ. ئېشەككىمۇ خەقلەر بىر نەرسىنى ئۆگىتىپ ئولتۇرىدۇ ھازىر. سۇبھاناللا. ئەگەر جاھىللىقتىن بولۇپ قالسا، ئۇنىڭغا بىز بىر نەرسە چۈشەندۈرەلەيمىز ئۇنىڭغا. ئۇ جاھىللىق ئەمەس. ئۇ ئازغۇنلۇقتىن كەپ چىققان نەرسە. ئۆزى ئېزىپ بولغاندىن باشقا، باشقىلارنى ئازدۇرۇشنى مەقسەت قىلغان. ئۇنىڭ ئۈچۈن بۇلار، يا ئىسلام دىنى بولمايدىغان دىن، بۇ ئىسلام دىنىغا ئەگەشمەسلىك كېرەك، دىنسىز بولۇش كېرەك، ياكى يەھۇدىيەت دىنى مۇناسىپ، ياكى خىرىستىيان دىنى مۇناسىپ، يا پالانى دىن مۇناسىپ دېيىشى مۇمكىن، ئەسلى ئىدىيىسى. ئەمما شۇنىڭ بىلەنلا چىقسا، كىم ئەگىشىدۇ؟ ئاشۇ ئىدىيەدە يەنە ئاشۇلام، ئاينداقلام چىقسا، ھېچكىم قوبۇل قىلمايدۇ. ھەتتا پىدائىيلار ئىتتىپاقىنىڭ رىياسەتچىسى ئەھمەد پىدائىيمۇ تەكلىپ قىلمايدۇ ئۇنى، مەسىلەن. ئۇ يەھۇد بولۇش كېرەك، ئۇ ئىسلام دىنىنى تاشلاش كېرەك، ئۇنى قوبۇل قىلماسلىق كېرەك دەپلام چىقسا، ئۇنى ھېچكىم قوبۇل قىلمايدۇ. ھېچكىم ئۇنىڭغا شارائىت بەرمەيدۇ، ئەھمىيەت بەرمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئانى كەرىم بىزنىڭكى مۇسۇلمانلارغا نىسبەتەن ئەڭ ئىززەتلىك، ئەڭ ئۇلۇغ، بۈيۈك كىتاب بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن ھاياتىمىزدىن كېچىدىغان بىر كىتاب بولغانلىقى ئۈچۈن، پۈتۈن سەۋىيەلىك، سەۋىيەسىز، ھەر دەرىجىدىكى مۇسۇلمانلار بىردەك بۇنى ئۇلۇغلايدىغان بىر كىتاب بولغاچقا، ماشۇ يەردىن كىيمەكچى بولدى بۇلار. بۇلار مۇشۇ قۇرئانى كەرىمنى چوڭ بىلىدۇ. بىز ئەمما ئىنسانلارغا، ئەمەلىيەتتە ئىنسانلارغا تەپسىلىي يول كۆرسىتىدىغىنى، ئىنسانلارنىڭ كۈندىلىك ئىش-ھەرىكەت، دۆلەتچىلىك، جەمئىيەتچىلىك، ئائىلە، پۈتۈن ئىشلىرى ھەققىدە، تىجارەت، سانائەت، كارخانىچىلىق، پۈتۈن ساھەدە تەپسىلىي يول كۆرسىتىدىغىنى ھەدىس. قۇرئانى كەرىم بۇ ئىخچاملانغان بىر كىتاب. بۇنىڭدا نۇرغۇنلىغان مەزمۇن ئىچىگە سىڭدۈرۈۋېتىلگەن. سىڭدۈرۈۋېتىلگەن. شۇڭا ھەتتا ئەھلى ئىلمىنىڭمۇ بىر ئايەتتىن بىر ئەھلى ئىلمىنىڭكى چۈشەنگىنى بىلەن يەنە بىر ئەھلى ئىلمىنىڭ چۈشەنگىنى مەلۇم دەرىجىدە پەرقلىق بولىدۇ، ئازلىقلىق جەھەتتە. ئىلمىنىڭكى چوڭقۇرلۇقىغا قارىتا بەزىلەر كۆپرەك چۈشىنەلەيدۇ، بەزىلەر ئازراق چۈشىنەلەيدۇ. ئەمدى بۇ مۇشۇنداق مۇكەممەل ۋە شۇنداقلا ئىخچاملانغان، ئىچىگە نۇرغۇن مەزمۇن يوشۇرۇنغان كىتاب بولغانلىقى ئۈچۈن، سىرلىق، ھېكمەتلىك كىتاب بولغانلىقى ئۈچۈن، بۇنى ئەڭ ياخشى، بۇنىڭ شۇ مەنالىرىنى، ئاشۇ يوشۇرغان، يوشۇرۇپ قويغان مەنالىرىنى، ئىچىگە سىڭدۈرۈلگەن شۇ سىرلارنى ئەڭ ياخشى بىلىدىغىنى كىم؟ يەنە شۇ كىتابنىڭ ئىگىسى ئاللا. ئۇنىڭ ئۈچۈن ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىتابنى، يەنى ئۆزىنىڭ ئۆگىتىشى بىلەن، تەلىم بېرىشى بىلەن پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تەلىم بېرىش ئارقىلىق بۇ كىتابنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئېغىزى ئارقىلىق ۋە ئۆزىنىڭ ۋەھىيسى ئارقىلىق قانداق قىلغان؟ بايان قىلغان، شەرھلىگەن، ئىزاھلىغان بۇنداق بىر كىتاب. خوش، دېمەك، بايىقى گېپىمىزگە كېلەي. گېپىمىزگە كەلسەك، ھەدىس ئەمەلىيەتتە قۇرئانى كەرىمدە بايان قىلىنمىغان، يەنى ئوچۇق ئېچىپ بېرىلمىگەن نۇرغۇن نەرسىنى ھەدىس ئېچىپ بېرىدۇ. نۇرغۇن مۇنكەرلەردىن ھەدىس توساغلىق. قۇرئانى كەرىمدە تىلغا ئېلىنمىغان نۇرغۇن مۇنكەرلەر ھەدىستە تىلغا ئېلىنغلىق. نۇرغۇن تەلىماتلار، نۇرغۇن بۇيرۇقلار، قۇرئانى كەرىمدە ئاشكارا تىلغا ئېلىنمىغان بۇيرۇقلار ھەدىس ئارقىلىق بايان قىلىنغلىق، ئوتتۇرىغا قويۇلغلىق. بۇلار ئەمەلىيەتتە، مەسىلەن، خۇددى نېمىگە ئوخشايتتى؟ بىر ھەر قانداق بىر دۆلەتنىڭكى، دۆلەتنىڭ ئاساسىي قانۇنى بولىدۇ. بىر دەستۇرى بولىدۇ. بۇ يا 100 ماددىدىن، يا 150 ماددىدىن تەركىب تاپىدۇ، مەسىلەن. ئەمما ھۆكۈمەت، شۇ دۆلەتنى نۆۋەتتە يۈرگۈزۈۋاتقان ھۆكۈمەتنىڭكى كۈندىلىك قىلىدىغان شۇ دۆلەتكە ئالاقىلىق، دۆلەت ئىچىدىكى خەلققە، مۇئەسسەسەلەرگە ئالاقىلىق قىلىدىغان ئىشلىرى ئا ماددىدىن نەچچە مىڭ ھەسسە كۆپ. Exactly. شۇنداقمۇ؟ شۇنداق. ئۇ ماددىسىدا يولنىڭ سىزىقىنى مۇنداق سىزىسىلەر، كىچىك يولغا ئانداق سىزىپ، چوڭ يولغا مۇنداق سىزىسىلەر، پالان يەرگە چىراغ قويۇسىلەر، پۇلان يەرگە قويمايسىلەر دەپ بولمايدۇ ئۇنىڭدا، مەسىلەن. كارخانىنىڭ ماندىقى بولىدۇ، ماندىقى بولمايدۇ، جەمئىيەت تەشكىلاتىنىڭ ئاندىقى بولىدۇ، ماندىقى بولمايدۇ. ئۇنداق تەپسىلاتلار يوق. ئۇنىڭدا ئاساسلىق گەۋدىسى ئېلىنىدۇ، ئا ماددىغا، دۆلەت قانۇنى دېگەنگە. ھە، ئەمدى ھۆكۈمەت. ھۆكۈمەتنىڭ كۈندە قىلىۋاتقان ئىشلىرىغا قارىتا بىر ئىنسان، مەن ئاشۇ دۆلەتنىڭكى ئاشۇ ئانا قانۇنىغا، دۆلەتنىڭ ئاساسىي قانۇنىغا بويسۇنىمەن. ئەمما ھۆكۈمەتنىڭ قىلىۋاتقان، ئىجرا قىلىۋاتقان تەرتىپاتلىرىغا مەن بويسۇنمايمەن دېيىشى مۇمكىنمۇ؟ ئۇنداق بولمايدۇ. ئۇ قانۇننى، ھېلىقى ئانا قانۇننى ئۇ خەلق تەپسىلىي بىلمەيدۇ ئۇنى. ئاشۇ دۆلەت بىلىدۇ ۋە نۆۋەتتىكى ھۆكۈمەت ئۇنى ياخشى چۈشىنىدۇ. ئاشۇ ئاساستا ئۇنىڭ تارماق شاخچىلىرىنى ئۇ ئىجرا قىلىدۇ. بۇ قۇرئانى كەرىم بىلەن ھەدىس شۇنىڭغا ئوخشايدىغان بىر نەرسە. شەيخ، گېپىڭىزنى بىر گەپ قىستۇرۇۋالسام بولامدۇ مۇشۇ يەردە؟ خوش. مەسىلەن، ھازىر سىز بۇ گەپنى قىلسىڭىز، ماڭا نىسبەتەن، مەسىلەن، ئىسلامغا نىسبەتەن شۇ گەپ ئېسىمگە كېلىدۇ. مەسىلەن، قۇرئانى كەرىم ناماز قىل دەيدۇ. لېكىن نامازنىڭ تەرتىپىنى، بەش ۋاق بولغىنىنى، مۇنداق چاغدا رۇكۇغا چۈشكەن چاغدا مۇندا دەيسە، مۇندا شەكىلدە سەجدە قىلسا، ھەتتا ھەجە، روزا تۇتۇشقا دائىر، ھەرەمگە بېرىش، نۇرغۇن ئاچىقلامىلار، پۈتۈن ھېلىقى ئىنچىكە مەسىلىلەر ھەدىستە بار، قۇرئانى كەرىمدە يوق. شۇنىڭغا ئۇ ھەدىسنى تاشلىۋەتسىڭىز، نامىزىڭىزنى قانداق قىلىسىز، روزىڭىزنى قانداق تۇتىسىز، ھەجىنى قانداق قىلىسىز دېگەن سوئاللار پەيدا بولىدۇ. ئەلۋەتتە. ھە، بۇنىڭغا تۆۋەندە كېلىمىز، ھە؟ ئىنشاللا. مەسىلەن، شۇلارنىڭ ئۆزى ھەم ھەدىس ئىسىملىك ۋەھىي ئارقىلىق قانداق قىلىنغان؟ بايان قىلىنغان تەپسىلاتى. خوش، ئەمدى ما ئادەمنىڭكى، ھېلىقى مېنىڭ ھازىر كىيمەكچى بولغان نۇقتام قايسى دېسە، بۇ ئادەملەر قۇرئانى كەرىمنى ئۆزىنى قۇرئانچى دېيىش ئارقىلىق، بىزگە قۇرئان يېتىدۇ دېيىش ئارقىلىق، بۇ قۇرئانغا بولغان مۇھەببىتىنى ئىزھار قىلماقچى ئەمەس دېمەكچى. قۇرئانغا بولغان بىر مۇھەببىتىدىن چىققان نەرسە ئەمەس ئۇ. قۇرئانغا بولغان ھۆرمىتىدىن چىققان نەرسە ئەمەس ئۇ. يەنى بۇ سۆزلىرى يالغانچى دېمەكچى. ئۇ ھەدىسنى ئىنكار قىلغانلىقى راست. ھەدىسنى ئىنكار قىلغانلىقى راست. ئەسلى ئۇلار قۇرئاننىمۇ ئىنكار قىلماقچى. ئەمما قۇرئاننىمۇ ئۇدۇللا بۇنىمۇ يوققا چىقارسا، ئۇ چاغدا ئىسلام نىقابى بىلەن ئىچىمىزگە كىرىپ بىر نەرسە دېيەلمەيدۇ، بىر ئىش قىلالمايدۇ. بەزى دۆلەتلەرنىڭكى، مەسىلەن، بىزنىڭ ۋەتەندە روسىيەنىڭ بەزى جاسۇسلىرىنىڭ 25-30 يىل مەسچىتتە ئىمام خەتىپلىك قىلغانلىقى ھەققىدە خەۋەرلەر بار. بىر دۆلەتنىڭ جاسۇسىنىڭكى ئىمام بولۇپ تۇرۇپ، مۇسۇلمان ئەمەس ئەسلىدە. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاش بىر ئادەمنىڭ، بىر مىللەتنىڭ ئىچىگە كىرمەكچى بولسا، ئۇنىڭ ئىچىگە كىرىپ تۇرۇپ، ئىچىنى بۇزماقچى بولسا، ئاشۇنداي بولاپ تۇرۇپ بۇزۇشقا توغرا كېلىدۇ. بىز قۇرئاننى ئۇلۇغلىغانلىقىمىز ئۈچۈن بىزگە قۇرئان يېتەرلىك ئەمەسمۇ، قۇرئان دېگەن مۇكەممەل ئەمەسمۇ دېيىش ئارقىلىق ئالدى بىلەن ھەدىسنى چىقىرىۋەتمەكچى بۇلار. خۇددى بىر ئۆينىڭكى تاملىرىنى سۈركەپ ئېلىۋېتىپ، نېمە قىلىدۇ بۇ كۈن نۇرىنى توساپ، بۇ تاملىرىنى نېمە قىلىۋېتىپ، چېقىۋېتىش كېرەك بۇ يەرنى دەپ، تاملىرىنى سۈركىۋېتىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ يەنە بىر ئوچۇق تۇرسا مەيلى كىچىككىنە دېرىزە قويۇپ قويغاننىڭ پايدىسى، دېرىزىنى ئېلىۋېتەيلى دەپ ئۇنى ئېلىۋېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئوچۇق تۇرسا ئىشىكنىڭ نېمە ئەھمىيىتى دەپ ئىشىكنى سۈركەپ ئېلىۋېتىدۇ. ئايدا قىلىپ ئەكېلىپ، بىر ئۆينى يوق نەرسىگە ئايلاندۇرۇپ، بالا تۈگۈرۈكلەرنى ئوتان قىلىپ قالىماقچى. خوش. ئۇنىڭ ئۈچۈن بۇلار ھەدىسنى ئىنكار قىلىش ۋە قۇرئانى كەرىمنى تۇتقا قىلغاندەك كۆرۈنۈش ئارقىلىق مۇسۇلمانلارنى ئازدۇرماقچى. ھە، ئەمدى بۇنىڭكى بىز قۇرئانى كەرىمنى تۇتىمىز دېگەن گېپىدە يالغانچى بۇلار. ئازدۇرماقچى. بۇ ھېلىقى خۇددى ھەدىسنى ئىنكار قىلغانغا ئوخشاش، ئەسلى قۇرئاننىمۇ ئىنكار قىلماقچى بۇلار. ئەمما بىراقلا مۇنداق كەلمەيدىغانلىقى ئۈچۈن ئىشنى بۇ شەكىلدە باشلىغان دېيىشىمىزگە قارىتا بىز تۆۋەندە بىر قاتار دەلىللەرنى بايان قىلىمىز. ئىنشائاللا. ئەگەر قۇرئانى كەرىمنى تۇتىدىغانلىقى راست بولسا، قۇرئانى كەرىمگە ئەگىشىدىغانلىقى، قۇرئانى كەرىم بىزگە يېتەرلىك دېگەن گېپىدە راست بولسا، مانا قۇرئانى كەرىمدە بىز بىرىنچى ئايەتنى مەن سىزگە ئۆتكەن سۈرىنى ئېكرانغا چىقارسىڭىز. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مۇشۇ پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى قوللىنىپ كېلىۋاتقان قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىدىن بىر ئايەت. سۈرە ئالى ئىمراننىڭ 31-ئايىتى. أستعيذ بالله. قل إن كنتم تحبون الله فاتبعوني، فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام دېدى. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام. إن كنتم تحبون الله. مۇسۇلمانلارغا دەڭ. ئەگەر سىلەر ئاللانى ياخشى كۆرىدىغان بولساڭلار، ئاللانى ياخشى كۆرە بولساڭلار، ئاللانى راست ئاغزىڭدا دېگەندەك ئاشۇنداق ياخشى كۆرە بولساڭلار، مۇھەببەت باغلا بولساڭلار، فاتبعوني دەڭ دەيدۇ. ماڭا ئەگىشىڭ دەڭ دەيدۇ. سىزگە ئەگەشسە، مېنى ياخشى كۆرگەنلىكىنى ئىسپاتلىغان بولىدۇ دەيدۇ. مېنى ياخشى كۆرىدىغانلىقىنىڭ ئىسپاتى سىزگە ئەگىشىش ئارقىلىق ئوتتۇرىغا چىقىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولغاندا، سىزگە ئەگەشكەن چېغىدا مېنى ياخشى كۆرگەنلىكىنى ئىسپاتلىغان بولىدۇ. ئۇ ۋاقىتتا يحببكم الله ويغفر لكم ذنوبكم. ئۇ چاغدا ئۇلارنى ئاللا ياخشى كۆرىدۇ. ئاللا ئۇلارغا، ئۇلارنىڭ گۇناھلىرىنى مەغپىرەت قىلىدۇ. ئاللا غەفۇردۇر، رەھىمدۇر. مانا بۇ ئايەتنىڭ، بۇ يەردە بىز بەزى سۆزلەرنى چۈشىنىشلىك بولۇش ئۈچۈن بۇ شەكىلدە مەزمۇن ئېتىبارى بىلەن مۇنداق تەرجىمە قىلدۇق. مەگە مۇنداق دېمەپتۇ دەيدىغان ئىنسانلارمۇ چىقىشى مۇمكىن. يەنە قايتا بىر تەرجىمە قىلىپ ئۆتىمەن. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ئەگەر بولساڭلار سىلەر ياخشى كۆرسىلەر ئاللانى، ئاللانى ياخشى كۆرىدىغان بولساڭلار، فاتبعوني، ماڭا ئەگىشىڭ دەڭ. ياخشى كۆرىدۇ سىلەرنى شۇ چاغدا ئاللا تائالا. ۋە سىلەرگە سىلەرنىڭ گۇناھلىرىڭنى مەغپىرەت قىلىدۇ. دەڭ دەيدۇ. مېنىڭچە چۈشىنىشلىك بولدى بۇ گەپ. ئاللانى ياخشى كۆرىمەن دېگەن ئادەم ئاشۇ گېپىدە راستچىل بولا بولسا، ئاللا قانداق قىلىشقا بۇيرۇدى؟ نېمە ئارقىلىق ئىسپاتلاشقا بۇيرۇدى؟ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىش ئارقىلىق ئىسپاتلاشقا بۇيرۇۋاتىدۇ. مانا قۇرئانى كەرىم. مۇشۇ قۇرئانى كەرىم، شۇلا گېپىنى قىلىۋاتقان قۇرئانى كەرىم نېمە دەۋاتىدۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگىشىشكە بۇيرۇۋاتىدۇ. ھە، مۇھەممەد ئەلەيھىسسالام ھازىر يوق. بىز مۇھەممەد ئەلەيھىسسالام بولغان بولسا ئەگىشەتتۇق دېسە، ئۇ چاغدا. بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆمرىنىڭكى ئاشۇنچىلىك چەكلىك ئىكەنلىكىنى ئاللا بىلمەمدۇ؟ ئاللا بىلىدۇ. مۇشۇ ئايەت نازىل قىلغاندىن نەچچە يىلدىن كېيىن ۋاپات بولىدىغانلىقىنى ئاللا بىلىدۇ. ئاشۇنداق تۇرۇپ مانا بۇيرۇدى بۇ يەردە. دېمەككى، بۇ قۇرئانى كەرىم قىيامەتقىچە كۈچكە ئىگە بىر كىتاب. قۇرئانى كەرىمنىڭ ھەر بىر تەلىماتى قىيامەتقىچە كۈچكە ئىگە. دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھايات بولغان ۋاقتىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىگە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيادىن كەتكەندە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىگە ئەگىشىشنى كۆرسىتىدۇ. بۇ ئاللانىڭ بۇيرۇقى. مانا بۇنىڭ ئۆزىگە مانا نېمە دەيدۇ؟ بۇ ئايەت مانا. خوش، ئىككىنچى ئايەتنى چىقىرايلى. ئىككىنچى ئايەتتە ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنىڭ ئايىتىدىن بىز ماۋۇلىغا باشتا مۇشۇ ئىنسانلارغا مەلۇم دەرىجىدە مۇشۇنىڭ مۇددىئاسىغا مەركەزلەشكەن ئاساستا بىز قۇرئانى كەرىمدىنلا بىر نەچچە دەلىل كەلتۈرۈشنى توغرا كۆردۇق. ئەسلى 100دىن ئارتۇق مەخسۇس قۇرئانى كەرىمدە ھەر خىل ئىپادىلەر بىلەن، ھەر خىل ئىبارىلەر بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىشنىڭ ۋاجىپلىقىنى كۆرسىتىدىغان 100دىن ئارتۇق ئايەت بار. ئەمما بىز بۇ يەردە بىر نەچچىنى مىسال سۈپىتىدە دەپ ئۆتىمىز. بۇ شۇلارنىڭ بىرسى. ئەستەئىزۇبىللا. قۇل ئەتىئۇللاھە ۋەر رەسۇل. دەڭ مۇھەممەد ئەلەيھىسسالام، ئاللاھقا ئىتائەت قىلىڭلار ۋە پەيغەمبەرگە، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىڭلار دەڭ دەيدۇ. ئەگەر قۇرئانى كەرىم يېتەرلىك بولا بولسا، ھەدىس بىزگە كېرەك بولماس بولا بولسا، ھەدىسقا ئېھتىياجىمىز يوق بولا بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاللاھقىلا ئىتائەت قىلىشقا بۇيرۇش بىلەن چەكلەنمەمدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۈگۈنكى كۈندە يوقلۇقىنى، بولمايدىغانلىقىنى ئاللا بىلەتتى. نەچچە يىلدىن كېيىن ۋاپات بولىدىغانلىقىنى ئاللا بىلەتتى. شۇنداق تۇرۇپ يەنە ۋەر رەسۇلنى قوشۇۋاتىدۇ. ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار دەڭ دەيدۇ. دېمەك، رەسۇلۇللاھتىن كېيىن رەسۇلۇللاھنىڭ سۆزىنىڭ قالىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. رەسۇلۇللاھنىڭ سۆزىنىڭ ھەم داۋاملىق قىيامەتكىچە ساقلىنىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. فإن تولوا فإن الله لا يحب الكافرين دەيدۇ. ما يەرگە دىققەت قىلىش كېرەك. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە دەيدۇ. ئاللاغا ئىتائەت قىلىشتىن يۈز ئۆرۈسە، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىشتىن يۈز ئۆرۈسە، ياكى ئاللاغا ئىتائەت قىلىمىز دېگەننى بانا قىلىپ تۇرۇپ، رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىشنى ئىنكار قىلسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، شەك شۈبھىسىزكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كاپىرلارنى ياخشى كۆرمەيدۇ دەيدۇ. سۇبھاناللا. ئاللاغا ئىتائەت قىلىشتىن باش تارتىش، پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىشتىن باش تارتىشنى ئاللا كاپىرلىق دەپ بايان قىلىۋاتىدۇ. مانا بۇنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئايىتى. ئەگەر قۇرئانى كەرىمگە ئىتائەت قىلىمىز دەيدىغان بولۇپ قالسا، بىز ھەدىسقا نېمە دەپ بۇ قەدەر قىممەت بېرىمىز؟ ھەدىسقا ئۇ قەدەر قىممەت بېرىشنى نەدىن ئۆگەندۇق؟ نېمە بۇيرۇدى دېسە، بىز مانا مۇشۇ ئايەتلەر بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ ئايەتلەر، مۇشۇ تەلىماتلار، مۇشۇ بۇيرۇقلار بولغانلىقى ئۈچۈن بىز ئۇ ھەدىسقا ئۇ قەدەر قىممەت بەردۇق. ئاشۇنداق قىممەت بېرىشنى بىزگە كىم ئۆگەتتى؟ ئاللا ئۆگەتتى. مۇشۇ ئايەتلەر ئۆگەتتى. خوش، ئۈچىنچى مىسالغا ئۆتەيلى. ئۈچىنچى مىسالدا، أستعيذ بالله، وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. ئايەت، سۈرە ئالى ئىمراننىڭ 132-ئايىتى. ۋە ئاللاغا ئىتائەت قىلىڭلار. بۇيرۇق، أطيعوا، ۋاجىپ، پەرزلىكنى كۆرسىتىدۇ. ئاللاغا ئىتائەت قىلىڭلار. والرسول، مۇھەممەد ئەلەيھىسسالامغا، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىڭلار. مۇشۇنداق قىلساڭلار، سىلەر ئاللا تەرىپىدىن رەھمەتكە ئېرىشىشىڭلار مۇمكىن. ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىدلىنەلىشىڭلار ئۈچۈن. ئۈمىد قىلالىشىڭلار ئۈچۈن. ئاللاغا ئىتائەت قىلىڭلار، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار دېدى. ئاللاغا ئىتائەت قىلماي تۇرۇپ، پەيغەمبەرگە ئىتائەت قىلماي تۇرۇپ، ئاللانىڭ رەھمىتىدىن ئۈمىد كۈتكىلى بولمايدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. خوش، تۆتىنچى مىسال. يا أيها الذين آمنوا. بۇنىڭدا، يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. ئەي مۇئمىنلار دېدى. ئەي بىز ئىمان ئېيتتۇق، بىز مۇئمىن دەۋاتقان كىشىلەر. أطيعوا الله. ئاللاغا ئىتائەت قىلىڭلار. وأطيعوا الرسول. ئىتائەت قىلىڭلار سىلەر رەسۇلغا، پەيغەمبەرگە، مۇھەممەد ئەلەيھىسسالامغا دېمەكچى. يەنى ئەر-رەسۇل دېگەندىكى ئەلىپ بىلەن لام، رې ھەرپىنىڭ بېشىدىكى مۇھەممەد ئەلەيھىسسالامنى كۆرسىتىدۇ. ئاللاغا ئىتائەت قىلىڭلار، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار، مۇھەممەد ئەلەيھىسسالامغا. وأولي الأمر منكم. سىلىنىڭ ئىچىڭلىدىن بولغان، سىلىنىڭ ئىشلىرىڭلارغا ئىگە، سىلىگە مەسئۇل بولغان مەسئۇللارنىڭ، رەھبەرلەرنىڭ سۆزلىرىگە، بۇيرۇقلىرىغا ئىتائەت قىلىڭلار. فإن تنازعتم، ئەگەر تالاش-تارتىش قىلىپ قالساڭلار، في شيء، قانداق بىر نەرسىدە. في شيء دېگەن شەي سۆزى ھېچقانداق بىر قوشۇلما ھەرپ بولمىغان، يالىڭاچ ھالەتتە شەي دېگەن ھالەتتە كەلگەنلىكى، چوڭ-كىچىك قانداق ئىش بولسۇن. بىرەر ئىشتا تالاش-تارتىش قىلىپ قالساڭلار، فردوه إلى الله والرسول. يەنە ئاشۇ تالاش-تارتىش قىلغان مەسىلىنى سىلەر ئاللاغا قايتۇرۇڭلار، پەيغەمبەرگە قايتۇرۇڭلار دەيدۇ. بۇنىڭ جاۋابىنى قۇرئان ھەدىستىن ئىزدەڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھايات ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراشقا بۇيرۇيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللاھقا قايتىشنى بۇيرۇۋاتىدۇ. قۇرئانى كەرىمنىڭ ھۆكمى. ھە، مۇشۇ يەردە يەنە بىز بايىقى گەپنى مەن ئىككى قېتىم تەكرارلىدىم، يەنە بىر ئەسكەرتىمەن. مۇشۇ يەردە إلى الله والرسول. ئاشۇ مەسىلىنى، تالاش-تارتىش قىلغان مەسىلىنى ياكى توغرىسىنى تاپالماي قالغان بولساڭلار بىر گەپنىڭ، بىر مەسىلىنىڭكى، ئۇنىڭ جاۋابىنى قۇرئان ھەدىستىن ئىزدەڭلار دەيدۇ. ئاشۇ والرسول دېگەننىڭ ئۆزى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۈگۈنكى كۈندە زامانىمىزدا مەۋجۇت بولمايدىغانلىقىنى بىلىدىغان ئاللانىڭ دېگەن بۇيرۇقى بۇ. بۈگۈنكى كۈندە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بولمايدىغانلىقى، ئەمما مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزلىرىنىڭ، ھەدىسىنىڭ، سۈننىتىنىڭ بولىدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن ئاللا بۇ بۇيرۇقنى بەرگلىك. چۈنكى بۇ قۇرئانى كەرىم، بۇ ئايەتلەر، بۇ تەلىماتلار قىيامەتكىچە كۈچكە ئىگە. توغرا. يەنى مۇشۇنى دەيدۇ. مۇنداق تالاش-تارتىش قىلىپ قالساڭلار، بۇ مەسىلىنى ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا قايتۇرۇڭلار. ئەگەر سىلەر دەيدۇ، إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. ئەگەر سىلەر ئاللاھقا ئىمان كەلتۈرىدىغان ئادەم بولغان بولساڭلار. ئەگەر سىلەر قىيامەت بولىدۇ، ما دۇنيادا قىلغان ئەتكەننىڭ ھېسابىنى بېرىدىغان بىر ۋاقىت بار، يەنە ئۆلگەندىن كېيىن ئىش بار دېگەننى بىلىدىغان ۋە ئۇنىڭغا ئىمان ئېيتقان، ئىشەنگەن كىشىلەر بولغان بولساڭلار، مۇشۇنداق قىلىڭلار دەيدۇ. ذلك خير وأحسن تأويلا. مۇشۇنداق قىلغىنىڭلار مەسىلىگە تەرىپىگە چۈشۈپ قالغان چېغىڭدا ئۆزئارا ۋالىۋاش، ئۆزۈڭنىڭ ئەقلى بىلەن بىر نەرسىنى دېيىشىپ يۈرمەي، قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللاھتىن ئۇنىڭ جاۋابىنى ئىزدىگىنىڭلار ئەڭ ياخشى، ھەر جەھەتتىن ئەڭ ياخشى، ئەڭ ئۇيغۇن، ئەڭ گۈزەل ئىش، ئەڭ گۈزەل نەتىجە دەيدۇ. خوش، ئەمدى بەشتە تۆپىدە مۇشۇ ئايەتنىڭ ئىككى يېرىنى سىزىپ قويدۇم مەن. قىزىل نېمىنىڭ ئىچىگە ئەپ قويدۇم، ئەتىئۇ دېگەن ئىككى سۆزنى. بۇيرۇشتا ئىتائەت قىلىشقا، ئاللاغا ئىتائەت قىلىشقا بۇيرۇدى ئاللا. رەسۇلغا ئىتائەت قىلىشقا بۇيرۇدى. ئۇلۇل ئەمرىگە ئىتائەت قىلىشقا بۇيرۇدى. ئۈچ تەرەپكە ئىتائەت قىلىشقا بۇيرۇدى. ئەمما ئەتىئۇ دېگەن بۇيرۇق سۆزى، بويسۇنۇڭلار دېگەن بۇ سۆز ئاللا كەلىمىسىنىڭ بېشىدا، رەسۇل كەلىمىسىنىڭ بېشىدا بار، ئىككى ئورۇندا بار، ئەمما ئۇلۇل ئەمرىنىڭ بېشىدا يوق. خوش، بۇ نېمىنى كۆرسىتىدۇ دېسە، ئاللاغا ئىتائەت قىلىش مۇتلەق. ۋە شۇنىڭدەك رەسۇلغا ئىتائەت قىلىش، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىش ھەم مۇتلەق ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. رەسۇلۇللانىڭ ھەم ئاشۇ ئاللاھقا ئوخشاش، ئاللا ھۆكۈم چىقارغانغا ئوخشاش، رەسۇلۇللانىڭمۇ مۇستەقىل ھۆكۈم چىقىرىش نېمىسى، ئىمكانىيىتى بارلىقىنى، ھوقۇقى بارلىقىنى كۆرسىتىدۇ. تەبىئىيكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ۋەھىيسى بىلەن. ۋە ئۇ ئەگەر ئوخشاش بولىدىغان بولۇپ قالسا، ئاللاغا ئىتائەت قىلىش پەرقلىق، ئەمما رەسۇلۇللاغا ئىتائەت قىلىش باشقىچە بولىدىغان بولۇپ قالسا، ئۇ چاغدا ۋە ئەتىئۇر رەسۇل بولماي، ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇللاھە ۋە رەسۇلە ۋە ئۇلۇل ئەمرى دەپ، ئىككىنچى ئەتىئۇ دېگەن سۆز كەلمەيتتى. ئۈچىنچىسى ئۇلۇل ئەمرىدە ۋە ئەتىئۇ كەلمىدى. نېمىشقا؟ بۇ، يەنى ئۇلۇل ئەمرى، مەسئۇلنىڭكى، رەھبەرنىڭ، بىر جەمئىيەتنىڭ، بىر دۆلەتنىڭكى رەئىسى، بىر جەمئىيەتنىڭ رەھبىرىنىڭكى، يېتەكچىسىنىڭكى مۇسۇلمانلارنى ئىدارە قىلىش ئىشى، ئىدارە قىلىشتا بۇ ئۆز ئالدىغا ئىدارە قىلالمايدىغانلىقىنى، رەسۇلۇللاغا ئوخشاش ئۆز ئالدىغا ھۆكۈم چىقىرالمايدىغانلىقىنى، بۇ پۈتۈن ئىشنى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ تەلىماتى ئاساسىدا قىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇنىڭدىن يەنە رەسۇلۇللانىڭ قۇرئانى كەرىمدىكىدىن باشقىمۇ تەلىم بېرىدىغانلىقى ۋە ھۆكۈملەرنى بېرىدىغانلىقى، چەكلىمىلەرنى قويىدىغانلىقى، كۆرسەتمىلەرنى بېرىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ ئەتىئۇ سۆزىنىڭ ئاللا سۆزىنىڭ بېشىدا، رەسۇل سۆزىنىڭ بېشىدا ئىككى ئورۇندا كەلگەنلىكى. مانا بۇمۇ ھەم قۇرئانى كەرىمنىڭ ئايىتى. ئەگەر قۇرئانى كەرىمگە ئەگىشىمىز، قۇرئانى كەرىم بىزگە يېتەرلىك دەيدىغان بولسا، مانا قۇرئانى كەرىمنىڭ ئايىتى ئاشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا قۇرئانى كەرىمنى ئېلىپ كەلگەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەم ئەگىشىشنى ئايرىم ئالاھىدە پەرز قىلىپ بەلگىلىدى. ئۇلارنىڭ دېگىنىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى خۇددى بىر قوغاشقا ئوخشاش، كۆۋرۈككە ئوخشاش ئەرزىمەس. شۇ يەردە ئۆتۈۋالغىنىلا بولىدىغان، ئۆتكۈزۈۋالغىنىلا قوللىنىدىغان بىر نەرسىگە ئوخشىتىپ قويۇۋاتىدۇ. بۇلارنىڭ بەزىسىنىڭ گەپ سۆزلىرىنى ئاڭلىدۇق. قايسى كۈنىسى بۇنى ئوچۇق دېيىش لازىم، كىشىلەر ھەم بىلىشى كېرەك. ئۇنى بىز ئىڭغى-مىڭغى قىلىپ يۈرگەننىڭ پايدىسى يوق. پىدائىيلار ئېكرانىدىكى سۆھبەتنى مەن ئاڭلىدىم. بۇنىڭ مانا گەپ سۆزلىرىگە دىققەت قىلغان بولساق، بۇ ھەدىس قىلام ئەمەس، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىگە، ئۇ ئايەتنى چۈشەندۈرۈش ياكى تەرجىمە قىلىش جەريانىدا ئۇ قەدەر ھېلىقى سەل قاراش، ئۇ قەدەر ھۆرمەتسىزلىك، نېمە دەيمىز، بىر خىل مەسخىرە ئارىلاشقان بىر شەكىلدە ئېلىپ بېرىلدى. ئۇنى نورمال ئىنسان پەرق ئېتەلەيدۇ. نورمال ئىنسان پەرق ئېتەلەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ يەردىكى مۇستافا ئىسلام ئوغلى بىمە دەيدىغان بىر ئىنسانلار ئىكەن. شۇلارنىڭ تەسىرىدىن ئوتتۇرىغا چىققان نەرسىلەر. بۇ ئىنسانلارنىڭ گېپىنى ئاڭلايدىغان بولسا، ئادەمنىڭ قۇسقۇسى كېلىدۇ. يا بۇ قانداق ئىنسان ماۋۇ دېگۈسى كېلىدۇ. ئۇ قەدەر، ئۇ قەدەر مۇنداق بىر گەپ ئۆگىتىلگەن ئىت ئاڭلىسىمۇ قاپىقىنى تۈرۈپ، قۇيرۇقىنى شىتپاڭشىتىپ كەتكۈدەك گەپلەرنى قىلىدۇ. ناماز ھەققىدە قىلغان گەپلىرى بار. بۇنى تېخى بىر بېرىپ ناماز ھەققىدىمۇ گەپ قىلىدۇ تېخى بىزنىڭ ئىچىمىزدىكى ئاللامىلەر. بۇنى نېمە ئىش قىلىسىلەر بۇ ناماز ئوقۇپ؟ نەدىن تاپتىڭلار بۇنى دېگەن يەرگىمۇ كېلىدۇ تېخى. ھەتتا بىر يەردە ئۇلار باي دېگەندەك، مەسىلەن، بەش ۋاق دېيىلمەيدۇ. ئۇلار شۇ قۇرئانى كەرىمدىكى ئۈچ ۋاقنى چىقىرىپ، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئوقۇش، ھېلىقى قۇرئانى كەرىم بويىچىلا ئوقۇيمىز دەپ، ھېلىقى ئوقۇيدىغان نامازىمۇ بىر غەلىتە بىر ئۇسۇللىرىنى كۆردۇق. ھە. ئاشۇ نېمە دېسە، ئاشۇ بىر يەردىن پۇتاپ بۇنى بۇزماقچى. بۇ بىر ئادەمنىڭ، مەسىلەن، مېنىڭكى ما كىيىۋالغان بىلىمىمنىڭ، ئېتىكىمنىڭ يېڭىنى بىرسى سۆكۈۋەتسە، ئەكېلىپ ما يېڭى بولماپتۇ، ما يېڭىنى ئېلىۋېتىلى دەپ سۆكۈۋەتسە، بىر نەرسىگە ئوخشايدۇ. ئۇنىڭدىن كېيىن قوپۇپ، بىزى قوپۇپ، ماۋۇ يوقكەن، مانى ئېلىۋەتسەك بولىدىكەن دەپ، مانى ئېلىۋەتسە، بىزى قوپۇپ پېشىنى كېسىۋەتسە، بىزى قوپۇپ ياقىسىنى كېسىۋەتسە، ئەخلەتكە ئايلىنىدۇ. ئاشۇنداق قىلماقچى ما ئىسلامنى. بۇلار ھېلى ئۇ يەرنى، بۇ يەردىن تۇتاپ، تۇتاپ ئەكېلىپ، بۇ ئىسلامنى يوق بىر نەرسىگە ئاپىرىپ توختاتماقچى. ئىيازەن بىللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ دىنسىزلار، مۇشرىكلار، زىندىقلار، ھەر خىل ئازغۇنلار دىننى يوق قىلىشنى قانچە خالىسۇن، قانچە ئارزۇ قىلسۇن، قانچە تىرىشسۇن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى يوق قىلمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنى داۋاملاشتۇرىدۇ. قۇرئانى كەرىمنى بىز ساقلايمىز دېگەن ۋەدىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ. بۇلار قۇرئانى كەرىمنى ساقلايمەن دېدى، ھەدىس ساقلانمايدۇ دېگەن گەپلەرنى قىلىدۇ، مەسىلەن. قۇرئانى كەرىمنى مەن ساقلايمەن دېگەن ئاللا، بۇ ئېنىق قۇرئانى كەرىمدە. قۇرئانى كەرىمنى ساقلاپ قويۇپ، ھەدىس ئۇنى چۈشەندۈرگەن، ئۇنى ئىزاھلىغان، ئۇنى تەپسىر قىلغان، شەرھلىگەن ھەدىس قالمىسا، ئۇ ۋاقىتتا بۇ قۇرئانى كەرىمنىڭ قىممىتى بولمايدۇ، بىز چۈشەنمەيمىز، ئىنسانلار بىلمەيدۇ. قۇرئانى كەرىم راست ئاسان. ئەمما ئاشۇ ھەدىس ئارقىلىق، شۇ ھەدىسنى بىلگەن ساھابىلارنىڭ چۈشەندۈرۈپ بېرىشى، ياشاپ كۆرسەتكەن ھاياتى ئارقىلىق ئاسانلىشىدۇ ئۇ نەرسە. ئۇ بىر ئىلاھنىڭ سۆزى ئۇ. سىز بىلەن بىز بىر ئىنسان، ئادەتتىكى بىر ئىنسان. دېمەك، قۇرئان ساقلىنىدۇ دېگەن گەپ، ھەدىس، بۇنىڭ شەرھى بولغان ھەدىستىن ئىبارەت بۇ ۋەھىيمۇ قىيامەتكىچە ساقلىنىدۇ. بىز بۇنى پەيغەمبىرىمىزنى بىزنىڭ پەيغەمبىرىمىز دەپ ئىتائەت قىلىپ، پەيغەمبەرگە ئىتائەت قىلىشنى ئىماننىڭ بىر جۈملىسىدىن، پەيغەمبەرگە ئىتائەت قىلماسلىقنى كۇپۇرلۇق دەپ قارىغانلىقىمىز ئۈچۈن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قۇرئانى كەرىم بىلەن ھەدىس مېنىڭ سۈننىتىم ھەر ۋاقىت بىرسى بىرسىدىن ئايرىلمايدۇ. ھەتتاكى مېنىڭ قىيامەتتىكى ھەۋزى كەۋسەرنىڭ قېشىغا بارغانغا قەدەر ئىككىسى تەڭ بارىدۇ دېگەن ھەدىسلىرى بار. سەھىھ ھەدىس. بىز گەپ ئۇزارتماي كەتمەسلىك ئۈچۈن بىر قىسىم ئۇ ۋاقىتتىكى نۇرغۇن ھەدىسلەرنى ئەكەلمىدۇق. خوش، دېمەك، مانا بۇلارنىڭ ھەممىسى، مۇشۇ بۇلارنىڭ قىلىۋاتقان، دەۋاتقان گەپلىرىنىڭ ھەممىسى ھەدىسكە قارىتا ئەمەس، بىۋاسىتە قۇرئانى كەرىمگە خىلاپ. قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى ئىنكار قىلىشتىن ئىبارەت. خوش، بەشىنچى ئايەتنىڭ ئۆزىدە، أستعيذ بالله من الشيطان الرجيم. فلا وربك لا يؤمنون. مەگە دىققەت قىلىمىز. قالغانلىرىنى مىسال سۈپىتىدە تېز-تېز ئۆتسەكمۇ، مانىڭدا بىر ئىككى مىنۇت توختاپ قالىمىز. فلا وربك لا يؤمنون دېدى. لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ سۈرە نىسانىڭكى 65-ئايىتى. سىزنىڭ رەببىڭىز بىلەن قەسەم دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بىلەن قەسەم قىلىپ تۇرۇپ دەيدۇكى، لا يؤمنون. ئىنسانلار بىز مۇئمىن بولدۇق دېگەن كىشىلەر مۇئمىن بولالمايدۇ. ھەقىقىي بىز تەلەپ قىلغان، مەن تەلەپ قىلغاندەك مۇئمىن بولالمايدۇ. ھەتتاكى بۇ شەرتنى ئورۇندىمىغۇچە، ما يەرگە يەتمىگۈچە دەيدۇ. ھەتتاكى ھاكىم قىلغايلار ئۇلار سىزنى بىر نېمىسىدىكى ئىختىلاپلاشتى ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا. ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپلاشقان، ئۇلارنىڭ ئوتتۇرىسىدىن تۇغۇلغان ئىختىلاپلاردا سىزنى ھاكىم قىلمىغۇچە، قانداق مەسىلىگە دۇچ كەلسە، شۇ مەسىلىنى ئالىشتا سىزگە مۇراجىئەت قىلمىغۇچە، ھايات ۋاقتىڭىزدا سىزگە، سىز ۋاپاتلاپ كەتكەندىن كېيىن، سىز ئۆگىتىپ، قالدۇرۇپ، چۈشەندۈرۈپ كەتكەن، ھۆكۈم بېرىپ كەتكەن ھۆكۈملىرىڭىزگە كەلمىگۈچە، ئاشۇنى ھۆكۈم قىلمىغۇچە، شۇنىڭ دەلىلى ئاساسىدا ئىش كۆرمىگۈچە، ئۇلار مۇئمىن بولالمايدۇ. ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سىزنىڭ ھۆكمىڭىزنى كۆرگەندىن كېيىن، شۇلا تالاش-تارتىش قىلغان مەسىلە ھەققىدىكى سىزنىڭ ھۆكمىڭىزنى كۆرگەندىن كېيىن، بۇلار بۇنىڭغا شۇ قەدەر مۇكەممەل تەسلىم بولۇشى كېرەككى، تامامى مۇكەممەل بىر شەكىلدە، شۈبھىسىز بىر شەكىلدە تەسلىم بولۇشى كېرەككى، بۇلار بۇ مەسىلە ھەققىدە قەلبىدە ھېچقانداق بىر راھەتسىزلىك تاپماسلىقى كېرەك. قەلبىدە ھېچقانداق سىقىلىش قالمىغان ھالەتتە تەسلىم بولۇش كېرەك سىزنىڭ ھۆكمىڭىزگە. مۇشۇنداق بولمىغۇچە بۇلار مۇئمىن ئەمەس دەيدۇ ئاللا. مەخسۇس رەسۇلۇللا ئۆزى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يۇقىرىدا قوشقاندەك ئۆزىنى قوشماستىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىنى ۋە سۆزىنى مەركەز قىلىپ بايان قىلىۋاتىدۇ. بۇنىڭغا نېمە دەيمەن؟ ئايەت، قۇرئانى كەرىمنىڭ ئايىتى. شۇڭا دەيمەن، باي دەيمەن، ئەگەر بۇ ئازغۇنلۇق، ئەقىلسىزلىقتىن، نادانلىقتىن بولىدىغان بولۇپ قالسا، بۇنچىۋالا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنىڭ ئۆزىدىن چىقىۋاتقان بۇ تەلىماتلار، بىز بۇنى شەرھلەپ، ئۇ يەر بۇ يەرلەردىن تاپمايۋاتىمىز. قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىن چىقىۋاتقان مەنا. لەپزىدىن چىقىۋاتقان مەنە. مۇشۇنچىۋالا ئوچۇق دەلىل پاكىت تۇرغان يەردە ئىستىغپار ئېيتىپ، تەۋبە قىلىشى لازىم ئەسلىدە ئاللاھقا. ئۇ يولىدىن، ئۇ ئازغۇنلۇقىدىن. ئەمما ئۇلار يانمايدۇ. نېمىشقا؟ ئۇلار جاھالەتتىن ئەمەس، ئازغۇنلۇقتىن ئۇ يولغا كەلگەن بولغانلىقى ئۈچۈن. خوش، داۋامىنى ئالتىنچى نېمىسىگە كىرەيلى. بۇ ئالتىنچى، بۇ، يەنى تۆۋەندىكى بۇ ئايەتنىڭ ئۆزىمۇ، وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىڭلار دەيدۇ. ئايرىم-ئايرىم قاراڭلار، مۇشۇ گەپنى ئازراق بىر نەرسە چۈشىنىدىغان ئىنسان بولسا، بىر نەرسە ئوقۇغان، چۈشىنەلەيدۇ. أطيعوا الله وأطيعوا الرسول. أطيعوا دېگەن سۆزنى ئاللاھ سۆزىنىڭ بېشىدىلا دەپ قويۇپ، كەينىدىن والرسول دېسىمۇ شۇ مەنا ئىپادىلىنىدۇ. ئەمما أطيعوا سۆزىنى أطيعوا الله دەپ بولۇپ، الرسولنىڭ بېشىغا يەنە تەكرار قوشۇپ، وأطيعوا الرسول دەپ قوشۇشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننەتلىرىدە، ھەدىسلىرىدە ھەم مۇستەقىل ھۆكۈملەرنىڭ بارلىقىنى كۆرسىتىدۇ. بۇنىڭ تامامى ئوپئوچۇق بىر دەلىل. واحذروا دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار، ھەزەر ئەيلەڭلار. نېمىدىن؟ ئاللاغا ئىتائەت قىلماي قېلىشتىن، رەسۇلۇللاغا ئىتائەتسىزلىك قىلىپ قېلىشتىن ھەزەر ئەيلەڭلار دەيدۇ ئاللا. ئاللا دەۋاتىدۇ بۇنى. فإن توليتم، ئەگەر يۈز ئۆرۈسەڭلار، ئاللاغا ئىتائەت قىلىشتىن، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىشتىن يۈز ئۆرۈسەڭلار، بۇنىڭغا ئۇنىماي قالساڭلار، بۇنى ئىنكار قىلساڭلار، فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. بىلىڭلاركى، گەپنىڭ قىسقىسى، بىزنىڭ پەيغەمبىرىمىزنىڭ ئۈستىدىكى ۋەزىپە ئوچۇق شەكىلدە، روشەن شەكىلدە، تەپسىلىي بىر شەكىلدە شەرھلەپ بېرىش، يەتكۈزۈپ قويۇش. يەنى بىزنىڭ سىلى ئىنسانلارغا يەتكۈزۈش ھەققىدە بۇيرۇغان بۇيرۇقلىرىمىزنى ئىجرا قىلىش. بۇنى قىلدى. بۇنى دېدى، ئۆگەتتى، تەلىم بەردى. بۇنىڭ ۋەزىپىسى بۇ مۇھەممەدنىڭ، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمما ئىتائەت قىلمىساڭلار، بۇنىڭدىن چىقىدىغان نەتىجە، بۇنىڭدىن چىقىدىغان خاپىلىق ئۆزۈڭلارگە. بۇنىڭ دەردىنى ئۆزۈڭلار تارتىسىلەر. بۇ يەردە سىلىنىڭ ئۇ رەسۇلۇللاغا ئىتائەت قىلماسلىقىڭلار بىلەن، رەسۇلۇللاغا ئەگەشمەسلىكىڭلار بىلەن، ئۇنىڭدىن يۈز ئۆرۈشۈڭلار بىلەن مۇھەممەد ئەلەيھىسسالامغا ھېچ نۇقسان يەتكۈزەلمەيسىلەر سىلەر دېگەن ئايەت. داۋامى يەتتىنچى ئايىتىمىزگە كەلسەك، ئەستەئىزۇبىللا. يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون. ئەي مۇئمىنلار، ئىمان ئېيتتۇق دېگەن كىشىلەر، ئاللاھقا ئىتائەت قىلىڭلار ۋە ئۇ ئاللانىڭ رەسۇلىغا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىڭلار. ولا تولوا عنه، ئۇنىڭدىن يۈز ئۆرۈمەڭلار، ئاللاھتىن يۈز ئۆرۈمەڭلار، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن يۈز ئۆرۈمەڭلار. وأنتم تسمعون، ۋاھالەنكى سىلەر ئاڭلاۋاتىسىلەر. سىلەر ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام تىلاۋەت قىلىپ بېرىۋاتقان، سۆزلەپ بېرىۋاتقان، تەبلىغ قىلىۋاتقان سۆزىنى ئاڭلاپ تۇرۇپ، ئۇنى ئاڭلىماسقا سېلىپ، كۆرمەسكە سېلىپ كەتمەڭلار، يۈز ئۆرۈمەڭلار، ئۆزۈڭلارنى تارتماڭلار دېگەن بۇ ئايىتىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىتائەت قىلىشنى مۇستەقىل ھالەتتە ۋاجىپ قىلغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. خوش، سەككىزىنچى مىسالىمىز، دەلىلىمىز. ئەستەئىزۇبىللا. قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإنما عليه ما حمل وعليكم ما حملتم وإن تطيعوه تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام دەڭ. دەڭ ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام. ئاللاھقا ئىتائەت قىلىڭلار دەڭ. رەسۇلغا، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىڭلار دەڭ. أطيعوا دېگەن سۆز ئىككىلا يەردە يەنە تەكرار كېلىدۇ. فإن تولوا، ئەگەر نېمە قىلمىسا، بۇنىڭغا بويسۇنمىسا، ئاللاغا ئىتائەت قىلىش ياكى رەسۇلۇللاغا ئىتائەت قىلىشتىن باش تارتسا، فإنما عليه ما حمل. ئۇ پەيغەمبەرگە يۈكلەنگىنى بولىدۇ. پەيغەمبەرگە يۈكلەنگىنى نېمىتتى؟ ھەقنى ھەق پېتىدە يەتكۈزۈش، قۇرئانى كەرىمنى يەتكۈزۈش، قۇرئانى كەرىمنى چۈشەندۈرۈش، ئىزاھلاش ئىدى. بۇ ھەقتە تەلىمات بېرىش ئىدى، توغرىغا يېتەكلەش ئىدى. بۇنى قىلىپ بولدى، بۇنىڭ ئىشى تۈگىدى. وعليكم ما حملتم. ئەمدى سىلىنىڭ ئۈستۈڭلىگىدۇر سىلىنىڭكى مەجبۇرىيەتلىرىڭلار. سىلىگە ئارتىلغان مەسئۇلىيەت بار. ئۇ نېمە؟ ئاللاغا ئىتائەت قىلىش، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىش، سىلىنىڭ ئۈستۈڭلىگە يۈكلەنگەن مەسئۇلىيەت، مەجبۇرىيەت. يەنى بۇنى سىلى قىلمىساڭلار، بۇنىڭدىن باش تارتساڭلار، سىلى ئۈستۈڭلىگە ئارتىلغاننى ئادا قىلمىساڭلار، بۇنىڭ ۋابالى ئۆزۈڭلارگە. دەپ قويۇڭ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدۇ. وإن تطيعوه تهتدوا. ئەگەر سىلەر ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلساڭلار دەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلساڭلار، نېمە ئىش قىلىسىلەر؟ تهتدوا، ھىدايەت تاپىسىلەر دەيدۇ. سىلەر مۇھەممەدكە ئىتائەت قىلساڭلار، ئەگەشسەڭلار، بويسۇنساڭلار، سىلەر ھىدايەت تاپىسىلەر دەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگەشمىسەڭلار، ئۇنىڭ سۆزىگە ئەگەشمىسەڭلار، سۈننىتىگە ئەگەشمىسەڭلار، ئازىسىلەر دېگەن گەپ. وما على الرسول إلا البلاغ المبين. پەيغەمبەرنىڭ ئۈستىدىكى ۋەزىپە ئوچۇق شەكىلدە، روشەن بىر شەكىلدە يەتكۈزۈش. ئۇ يەتكۈزدى. ئەمما سىلىنىڭ ئەگەشمەسلىكىڭلار ئۆزۈڭلارگە زىيان ئەكېلىدۇ. پەيغەمبەرگە زىيان ئەكېلەلمەيدۇ. داۋامى. بۇنىڭدا ھەم، من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتى. من يطع الرسول، كىمكى پەيغەمبەرگە، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىتائەت قىلىدىكەن، فقد أطاع الله. ئۇ ئادەم ھەقىقەتەن ئاللاغا ئىتائەت قىلغان بولدى. پەيغەمبەرگە ئىتائەت قىلغانلىقىنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامغا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەگەشكەنلىكىنىڭ ئۆزى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بويىچە ماڭغانلىقىنىڭ ئۆزى ئاللاغا ئىتائەت قىلغانلىق بولىدۇ. چۈنكى ئاشۇ مۇھەممەدكە ئەگىشىشنى ئاشۇ ئاللا بۇيرۇغان. ومن تولى، كىمكى يۈز ئۆرۈسە، يەنى مۇھەممەدكە ئىتائەت قىلمايتتىم مەن دېسە، ئۇ پەيغەمبەر قۇرئاننى شەرھلەنمەيدۇ. ئۇنىڭ شەرھلىشىنىڭ ھاجىتى يوق. شۇڭا ئۇنىڭ سۈننىتىنى بىز سۈننەت دېمەيمىز، شەرىئەت دېمەيمىز دەپ ئۇنىڭدىن يۈز ئۆرۈسە، فما أرسلناك عليهم حفيظا. بىز سېنى ئۇلارنىڭ ئۈستىگە ھەپىز، كۆزەتچى قىلىپ قويمىدۇق. سەن ئۇنى مەجبۇرلاشقا مەجبۇر ئەمەسسەن. ھە، ئۇلارغا يەتكۈزدۈڭ. ئەمدى ئۇنىڭ ئۇنىڭغا ئەگىشىشى، ساڭا ئەگىشىشى، سېنىڭ سۈننىتىڭنى تۇتۇشى، ئۇلارنىڭ ئۈستىدىكى پەرز قەرز. ئۇنى ئادا قىلسا، قىيامەت كۈنى نەتىجىسىنى كۆرىدۇ. ئادا قىلمىسا، ئۇنىڭچە ئاقىۋىتىنى كۆرىدۇ. دېيىش ئارقىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەگىشىشنىڭكى ئاللاغا ئەگەشكەنلىك بولىدىغانلىقىنى كۆرسەتتى. 10-مىسالىمىزدا دىققەت. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. كىمكى دەيدۇ. كىمكى رەسۇلۇللاھتىن، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئايرىلسا دەيدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامدىن، مۇھەممەد ئۇ ئىنسانغا ھىدايەت ئايدىڭلاشقاندىن كېيىن، توغرا خاتانى بىلىپ بولغاندىن كېيىن، قۇرئان، ھەدىس، سۈننەت دېگەن بۇ شەرىئەتنىڭكى تەلىماتلىرىنى، بۇ ئاساسلىرىنى بىلگەندىن كېيىن، قۇرئان، ھەدىسنىڭ نېمىگە بۇيرۇيدىغان، نېمىدىن توسىدىغانلىقىنى بىلىپ بولۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئايرىلىپ چىقسا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يولىدىن ئايرىلسا، مۇھەممەد ئەلەيھىسسالام ماڭغان يولدا ماڭمىسا، مۇھەممەد ئەلەيھىسسالام تۇتقان ئىشنى تۇتمىسا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى تۇتمىسا، سۈننىتىنى تۇتمىسا، ويتبع غير سبيل المؤمنين، ئومۇمىي مۆمىن مۇسۇلمانلارنىڭ يولىدا ماڭماي، ئومۇمىي مۇسۇلمانلار ماڭغان يولنىڭ باشقىسىدا ماڭسا، ئۇ يولنىڭ باشقا بىر يولنى، خاس بىر يولنى تېپىۋالسا، ئۇ ئادەمنى بىز نولله ما تولى. ئۇ ئادەمنى بىز ئاشۇ ئۆزى ماڭماقچى بولغان، ئۆزى تاپقان شۇ ئازغۇنلۇق يولىغا تاشلاپ قويىمىز. ونصله جهنم وساءت مصيرا. بىز ئۇنى ئاشۇ پېتى دوزاخقا سۆرەپ ئاپىرىپ تاشلايمىز. ئۇ دوزاخ بۇنداق بېرىپ باقىدىغان، كۆرۈپ باقىدىغان يەر ئەمەس. ساءت مصيرا. ناھايىتى بارمايدىغان يەر، ئۇ قەتئىي بارمايدىغان يەر. ناھايىتى يامان يەر ئۇ. ئادەمگە خۇشاللىق بېرىدىغان، راھەت بېرىدىغان يەر ئەمەس. ئازابلايدىغان، ئاشۇ قىلمىشلىرىغا قارىتا جازالايدىغان ئورۇن ئۇ. ئۇ توغرا خاتانى بىلىپ بولۇپ تۇرۇپ، پەيغەمبەرنىڭ يولىنى بىلىپ بولۇپ تۇرۇپ، ئاڭلاپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن ئايرىلىپ چىقىپ، ئايرىم بىر يول تۇتىدىكەن، بىز ئۇنى دوزاخقا ئاپىرىمىز دەيدۇ. يۇقىرىدىكى ئايەتتە ھەم بۇ بايان قىلىندى. 11-مىسالىمىز، أستعيذ بالله من الشيطان الرجيم. ئەمدى بۇ يەردە بىز قۇرئانى كەرىمدىن باشقا، بۇلارنىڭ ئۇ قەدەر، ئۇ قەدەر نائەھلىلەرچە قىلىدىغان بىر گېپى باركەن، بۇنى قۇلىقىم بىلەن ئاڭلىدىم. نېمە دېسە، يا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، ئۇ پەيغەمبەرنىڭ دەيدىكەن تېخى بەزىدە. ئەمما ئىنسانلارنىڭ بىزنىڭكى نېمىمىزدىن ئەنسىرەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوشاپ قويىدۇ. دىققەت قىلساڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تىلغا ئېلىشتىمۇ ئۇ قەدەر تاساھۇللۇق دەيمىز، ئۇ قەدەر يەڭگىللىك، ئۇ قەدەر ئېتىبارسىزلىق بىلەن تىلغا ئالغانلىقىنى كۆرىمىز. پەيغەمبەرنىڭ دەيدۇ. بۇ يەردە بۇلار سۇبھاناللا. بىر يەرگە قارىسا، ھەدىس 200 يىل، 250 يىل كېيىن يېزىلغان تۇرسا، بۇنىڭ ئىشەنچلىك رەسۇلۇللانىڭ سۆزى ۋە سۆزى ئەمەس ئىكەنلىكىگە بىز قانداق ئىشىنەلەيمىز دېگەن مانالارنى قىلىدىغانلىقىنى كۆرىمىز. بۇ گېپىمۇ يالغانچى بۇنىڭكى. نەدە يالغانچى دېسەڭلار، يەنە بىر گېپىدە نېمە دەيدۇ؟ مۇشۇ قېتىمقى سۆھبىتىدىمۇ دەپتۇ. يا ئۇ پەيغەمبەرنىڭ بىر ئادەمنىڭ دەيدۇ. سۇبھاناللا. بىر ئادەمنىڭ، ھېچقانداق بىر ئادەمنىڭ قۇرئانى كەرىمگە ئىزاھلىشى توغرا ئەمەس دەيدۇ. ھېچقانداق بىر ئادەمنىڭ قۇرئانى كەرىمگە بىر ئىزاھلىشى، قۇرئانى كەرىم ئىزاھلىشى، ئۇنىڭغا شەرھ يېزىشى، ئۇنى بايان قىلىشى توغرا ئەمەس. ئۇنىڭغا ھېچ ئېھتىياج يوق. شۇڭا ئۇ رەسۇلۇللانىڭ ئۇ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى بايان قىلىشنىڭكى ھېچقانداق زۆرۈرىيىتى يوق. بۇنىڭغا ھېچقانداق ئېھتىياج يوق دەيدۇ. دېمەك، رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزى ھەرقانچە ئىشەنچلىك بولۇپ كەلسۇن، رەسۇلۇللا ئۆزى قولىغا تۇتقۇزۇپ قويسىمۇ ئەگەشمەيدىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. يەنى رەسۇلۇللانىڭمۇ بۇ قۇرئانى كەرىمگە تەپسىر قىلىش، شەرھ يېزىش، بۇنىڭغا ھەدىس دەپ بۇنىڭغا بىر ئىزاھات بېرىش نېمىسى يوق دەيدۇ. ئېھتىياج يوق دەيدۇ. توغرا ئەمەس ئۇ دەيدۇ. مانا بۇ قەدەر بۇنىڭدىن ئېچىنىشلىق گەپلەرنى ئاڭلايمىز. ھە. ئەمدى بىز مانا تۆۋەندە بىر نەچچە مىسالدا قۇرئانى كەرىمدىن باشقىمۇ ۋەھىي بارمۇ يوقمۇ؟ بۇ ھەقتە بىر ئاز مىسال بېرىمىز. شۇڭا بىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامگە، يەنى ئىسلام دىنىغا تولۇق شەكىلدە كىرگەن مۇسۇلمانلارغا قارىتا بىز شۇنداق دەيمىز. قۇرئانى كەرىم ۋە ھەدىس ئىككىلىسى ۋەھىي. قۇرئانى كەرىم تىلاۋەت قىلىنىدىغىنى، ھەدىس تىلاۋەت قىلىنمايدىغان، ئەمما ئەمەل قىلىنىدىغان. يەنى قۇرئانى كەرىمنى ئەمەل قىلىش ۋە ئۇندىن باشقا ئاشۇ تېكىستىنى ئۆزىنى ئوقۇشقىمۇ بۇيرۇلغان. ئەمما ھەدىسنىڭ تېكىستىنى ئوقۇشقا، قۇرئانى كەرىمنىڭ تېكىستىنى ئوقۇشقا بۇيرۇلغاندەك بۇيرۇلمىغان. ئەمما ئەمەل قىلىنىشقا بۇيرۇلغان. بۇ پەرقى، مۇشۇنداقراق بىر پەرق بىلەن ئىككىلىسى ۋەھىي. خوش، بۇنى بىز تۆۋەندە بىر نەچچە يەردە ئىسپاتلاپ ئۆتىمىز. بۇنىڭدا بىز ئۇ ئادەملەر بىلەن بىر نەرسە دېيىشمەكچى ئەمەس. ئۇ ئادەملەرنى قايىل قىلماقچى ئەمەس. ئۇ ئۆزىنىڭ ئىشى. سەي دېگەندەك رەسۇلۇللا يەتكۈزۈپ بولدى. بىز يەتكۈزۈپ بولدۇق. يەتكۈزۈۋاتىمىز. ئەمما توغرىسىنى تېپىش، تەۋبە قىلىش، ئىستىغپار ئېيتىش ياكى شۇ ئازغۇنلۇقتا مېڭىۋېرىش، ئۇ ئاشۇنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما بىزنىڭ نورمال خەلقىمىزگە، قېرىنداشلىرىمىزغا نىسبەتەن ئاشۇنداق ئىنسانلارنىڭ يولىغا، ئازغۇنلۇقىغا، ئازدۇرۇشىغا ئەگىشىپ كېتىپ قالماسلىقى ئۈچۈن، بىز بۇلارغا ئۇنىڭ گېپىنىڭكى خاتا ئىكەنلىكى، ئۇنىڭ گېپىنىڭ بىر ئازغۇنلۇقتىن، ئوپئوچۇق ئازغۇنلۇقتىن باشقا نەرسە ئەمەس ئىكەنلىكىنى چۈشەندۈرۈش مۇناسىۋىتى بىلەن دەۋاتىمىز بىز بۇنى. قېرىنداشلىرىمىزنىڭ ئېزىپ كەتمەسلىكى ئۈچۈن. خوش. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. بۇ 142-ئايەتنىڭ، سۈرە ۋەقەنىڭكى 142-ئايەتنىڭ بىر قىسمى. شۇنىڭكى ئايىغىدا 143-ئايەتنىڭ يەنە بىر قىسمىدا، وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه دېگەن ئايەت. خوش، ئەمدى بۇ ئىككى ئايەتتە نېمە دەيدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا؟ دەيدۇكى، سيقول السفهاء، ئادەملەرنىڭ ئىچىدىن بىتۇرلۇق ئەخمەق كىشىلەر، ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. بۇلارنى نېمىمۇ يۆتكىۋەتتى، بۇرۇۋەتتى بۇرۇنقى قىبلىسىدىن. يەنى بۇرۇن باشقا بىر قىبلىگە قارايتتى، ئەمدى قوپۇپ كەبىگە قاراۋاتىدۇ، كەبىنى قىبلە قىلىۋالدى بۇلار. نېمانداق قىلىدۇ بۇلار دەيدىغان ئەخمەقلەر چىقىدۇ دەيدۇ. ئىككىنچى ئايەتتە، وما جعلنا القبلة التي كنت عليها. بىز بۇ ھازىرقى كەبىدىن ئىبارەت بۇ قىبلىنى قىبلە قىلىشنىڭ ئالدىدىكى، ھازىرقى نۆۋەتتە سىز يۈز كەلتۈرۈپ ناماز ئوقۇۋاتقان بۇ قىبلىنى قىبلە قىلىشتا سىزگە كىمنىڭ ئەگىشىدىغانلىقى، كىمنىڭ كەينىگە داجىپ، كەينىگە يېنىۋالىدىغانلىقىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن، بۇنى بىلىش ئۈچۈن بىر ئىمتىھان، بىر سىناق ئۈچۈن قىلدۇق دەيدۇ. خوش، بۇنىڭ دېمەكچى بولغىنىمىز، كەبىنى قىبلە قىلىپ بېكىتىشنىڭ ئالدىدا باشقا بىر يەرنىڭ قىبلە بولغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ ما ئايەت. كەبە قىبلە قىلىنىشنىڭ ئالدىدا باشقا بىر يەرنىڭ قىبلە قىلىنغانلىقى كۆرسىتىلىۋاتىدۇ. خوش، ئۇنداق بولسا ئۇ نە؟ نەدە ئۇ قىبلە؟ بۇ ئاشۇ، شۇ قىبلە ھەققىدە باشقا بىر قىبلىنىڭ بارلىقى، باشقا بىر ئورۇننىڭ قىبلە قىلىپ بېرىلگەنلىكى ئايەت ئارقىلىق ئىسپاتلاندى. تامام. ئەمما شۇ ئورۇننى قىبلە قىلىشقا بۇيرۇغان، ئا يەرگە، پالانى يەرگە قاراڭ دېگەن ئايەت بارمۇ قۇرئانى كەرىمدە؟ سۇبھاناللا. قۇرئانى كەرىمنىڭ ھېچ يېرىدە بىز ئەمدى ھەممىسى بىلىدۇ، ئاشۇ ئىنسانلارمۇ تەن ئالماي مۇمكىن ئەمەس، مەجبۇر. بەيتۇل مەقدىس ئەسلىدىكى بىرىنچى قىبلە قىلىنغان. بۇ نېمە بىلەن قىلىنغان؟ ئاللا، بىز سىزنى ئاشۇ يەرگە قاراتتۇق. ئۇنى بىز سىزگە باشتا قىبلە قىلىپ بەردۇق، سىناش ئۈچۈن، ئىمتىھان ئۈچۈن دەيدۇ. دېمەك، ئۇ ھەقتىكى ئۇ ئايەت بۇ قۇرئانى كەرىمنىڭ ھېچ يېرىدە يوق. مانا بۇنىڭ ئۆزى ئاشۇ ھەدىستىن ئىبارەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەلىم بېرىلگەن ئىككىنچى ۋەھىي ئارقىلىق بىلدۈرۈلگەنلىكىنىڭ ئەڭ يارقىن، قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە ئىسپاتلانغان، قۇرئانى كەرىمنىڭ ئايىتىنىڭ ئۆزىدە ئىسپاتلانغان ئىسپاتلارنىڭ بىرسى. سۇبھاناللا. بىز ناماز ھەققىدە، ھەجلەرنىڭ، روزىلارنىڭكى تەلىماتلىرى ھەققىدە نۇرغۇن قېرىنداشلىرىمىز بۇ قۇرئانى كەرىمدە أقيموا دېگەن بولسا، ئۇنىڭ تەپسىلاتلىرى ھەققىدە، ھەدىسنىڭ تەلىم بېرىدىغانلىقى ھەققىدە نۇرغۇن قېرىنداشلارمۇ سۆز قىلىپ بولدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۇنى تولۇقلاش مۇناسىۋىتى بىلەن ما دەلىلنى، يەنى ئەڭ يارقىن بىر دەلىل، بۇنى بىر مىسالغا كەلتۈرۈشنى توغرا كۆردۇق. ئاشۇنى ھەم ئەڭ مۇكەممەل دەلىللار. نامازنىڭ قانچە ۋاق بولىدىغانلىقى، قانچە رەكەت بولىدىغانلىقى، رۇكۇسىنىڭ قانداق بولىدىغانلىقى، سەجدىنىڭ قانچە بولىدىغانلىقى، نېمە ئوقۇلىدىغانلىقى، قانداق كىرىپ نامازغا قانداق چىقىدىغانلىقى قاتارلىق تەپسىلاتنىڭ ھەممىسىنى ئاشۇ ھەدىستىن ئىبارەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى بايان قىلدى ۋە ئۇ ۋەھىي، ئىككىنچى ۋەھىي، ۋەھىينىڭ يەنە بىر خىلى بايان قىلدى. خوش، ئەمدى يەنە داۋامىغا قارىساق، ئەستەغپىرۇللا. وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. بىز سىزگە بۇ زىكىرنى نازىل قىلدۇق، شۇنىڭ ئۈچۈنكى بايان قىلىپ بەرگەيسىز، يورۇتۇپ بەرگەيسىز كىشىلەرگە بىر نېمە نەرسىنىكى نازىل قىلدۇق دېگەن. ئۇلارغا نازىل قىلىنغان ۋەھىيلىنى بايان قىلىپ بېرىشىڭىز ئۈچۈن، چۈشەندۈرۈپ بېرىشىڭىز ئۈچۈن، ئىزاھلاپ بېرىشىڭىز ئۈچۈن بىز سىزگە بۇ زىكىرنى نازىل قىلدۇق، بۇ ۋەھىينى نازىل قىلدۇق دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇ، قۇرئانى كەرىمنى بايان قىلىپ بېرىشكە ئېھتىياج بارلىقىنى. بۇ قۇرئانى كەرىمنى بىز ئاسان قىلدۇق دېگەن ئايەت بىلەن قارىمۇ قارشى ئەمەس. يەنى قۇرئانى كەرىمنى ئاشۇ، بۇ چۈشەنگىلى بولمايدىغان بىر مۈجمەل نەرسە ئەمەس دېمەكچى بۇ يەردە. قۇرئانى كەرىمنىڭ ئەڭ مۇكەممەل، ئەڭ پاساھەتلىك كىتاب ئىكەنلىكىنى دېمەكچى. بۇنى يەنە ئۆزىنىڭ سالاھىيەتلىك كىشىلەر ياخشى چۈشىنىدۇ. ھەممە ئادەم ئۇنىۋېرسال چۈشىنىپ بولالمايدۇ، ئادەتتىكى بىر ئىنساننىڭ كىتابىنىمۇ. ئۇنى ئادەتتىكى بىر ئىنساننىڭ كىتابىغا ئوخشىتىۋالسا بولمايدۇ ئۇنى. ئۇنىڭ ئۆزگىچىلىك سالمىقى بار، ئاسان بولغان بولسىمۇ. ما يەردىكى ماۋۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىنىڭ گۇۋاھلىقى. نېمە ھەقتىكى؟ قۇرئانى كەرىمنى رەسۇلۇللانىڭ چۈشەندۈرۈپ بېرىشىگە قارىتا ئېھتىياجلىق ئىكەنلىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە قۇرئانى كەرىمنى ئىزاھلاپ بېرىش ۋە ئۇنىڭدىكى ۋەھىيلىنى، ۋەھىينىڭ ئىچىدىكى سىر ھېكمەتلىرىنى، تەلىماتلىرىنى ئېچىپ بېرىشتىن ئىبارەت بىر مەجبۇرىيىتىنىڭ بارلىقىنى، سالاھىيىتىنىڭ بارلىقىنى ئىسپاتلايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئىسپاتلاۋاتىدۇ. ئەمدى ئىنسانلار مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قۇرئاننى ئىزاھلاشقا ھېچقانداق زۆرۈرىيىتى يوق دەۋاتىدۇ. ئاللا ساقلىسۇن. ئاللا ئىنسانلارنى بۇنداق بولۇپ كېتىشتىن ئاللا ساقلىسۇن. ئاللا ھىدايەت قىلسۇن، خالىسا. ئامىن. 13-دەلىلىمىزدە، أستعيذ بالله من الشيطان الرجيم. والنجم إذا هوى. ما ضل صاحبكم وما غوى. وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى. ساقىت چۈشكەن يۇلتۇز بىلەن قەسەم. قەسەم قىلىپ تۇرۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ. ما ضل صاحبكم وما غوى. سىلىنىڭ ساھىبىڭلار مۇھەممەد ئەلەيھىسسالام ئېزىپ كەتمىدى. ئازمىدى بۇ. بۇنىڭ سۈننەتلىرىنى، بىر نەرسىلىرىنى مانى قىلىسەن، مانى قىلمايسەن دەپ بېرىۋاتقان بۇ تەلىماتلىرى، بۇ ماڭغان يولى، بۇ قالدۇرغان ئىش ئىزلىرى، تەلىماتلىرى بۇ ئازغانلىقىنى كۆرسەتمەيدۇ. بۇ سېنىڭ ئۇنى چۈشىنەلمىگەن بولساڭ ياكى ئۇنى خاتا تونۇپ قالغان بولساڭ، بۇنىڭ ئۆزى سېنىڭ ئازغانلىقىڭنى كۆرسىتىدۇ. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئازغان ئەمەس. وما غوى، قايمۇقۇپ قالغان، گاڭگىراپ قالغانمۇ ئەمەس. ئىنتايىن سەگەك، ئەڭ توغرا يولدا قانداق مېڭىشنى بىلىدىغان ھالەتتە. وما ينطق عن الهوى. ئۇ ھاۋادىن سۆزلىمەيدۇ. ئۆزىنىڭ خىيالىدىن سۆزلىمەيدۇ ئۇ. إن هو إلا وحي يوحى. ئۇنىڭ سۆزلىگەن سۆزى، سۆزلەيدىغان سۆزى پەقەت ۋە پەقەت ئۇنىڭغا ئۇقتۇرۇش قىلىنغان، ۋەھىي قىلىنغان ۋەھىيدۇر. ۋەھىينى سۆزلەيدۇ. ۋەھىينى سۆزلەيدۇ. ئۇ ۋەھىينى، ئۇ سۆزلەيدىغان، ئۇنىڭ سۆزلىرىدىكى، ئۇنىڭ تەلىماتلىرىدىكى ئۇ سۆزلەر ئۇنىڭغا شەدىدۇل قۇۋا تەرىپىدىن، ئەڭ كۈچلۈك، شىددەتلىك، ئەڭ كۈچلۈك پەرىشتە جەبرائىل ئەلەيھىسسالام تەرىپىدىن ئۆگىتىلگەن ۋەھىينى سۆزلەيدۇ دېدى. قاراڭلار. ئۇ يەردىكى وما ينطق دېگەندىكى ينطقنىڭ ئاستىنى سىزىپ قويدۇم. ينطق دېگەن سۆزلەيدۇ دېگەن گەپ. ناتىق دېگەن سۆزنى ئىشلىتىمىز يا بىز، ناتىق دەپ. سۆزلىگۈچى دېگەن گەپ. شۇ سۆزنىڭكى پېئلى بۇ. ينطق سۆزلەيدۇ دېگەن گەپ. بۇ رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نورمالدىكى كىشىلەرگە دىنىي جەھەتتىن سۆزلەيدىغان دىنىي تەلىماتلار، دىنىي تەبلىغلەردە سۆزلەيدىغان سۆزنى كۆرسىتىدۇ. ئەگەر مۇتلەق قۇرئانى كەرىمنىڭ ۋەھىيسىنى، قۇرئانى كەرىمنىلا دەيدىغان بولۇپ قالسا، يەتلۇ، يەقرا دېگەن ئىبارىلەر بىلەن قانداق قىلىپتۇ؟ كەلتۈرۈپتۇ. چۈنكى باشقا يەردە شۇنداق كەلتۈرۈلگەن. قۇرئانى كەرىمنى سۆز دېمەكچى بولۇپ قالسا، تىلاۋەت قىلىش مەنىسىدە، ئوقۇش دېگەن ئىبارەتلىرىنى ئىشلىتىدۇ. ما يەردىكى يەنتىقۇ دېگەننىڭ ئۆزى ئومۇم. قۇرئانى كەرىمنى سۆزلىسىمۇ ۋە ئۆزىنىڭ باشقا سۆزلىرىنى، يەنى دىنغا ئالاقىدار، دىن تەرىپىدىن سۆزلىگەن، شەرىئەت ھەققىدە، شەرىئەت تەلىماتلىرى نۇقتىسىدىن سۆزلىگەن ھەر قانداق سۆزى دەيدۇ. ۋەھىي دەيدۇ. ئۇ خاھىشىدىن ئۆزى بىلىپلا سۆزلەۋالغان نەرسە ئەمەس. ئۆزىنىڭ كاللىسىغا كەلگىنى بويىچە سۆزلىگەن نەرسە ئەمەس. ئۇنىڭغا پەرىشتە تەرىپىدىن ئۆگىتىلگەن ۋەھىي ئۇ. دېگەن ئارقىلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزلەيدىغان باشقا ھەدىسلىرىنىڭ ھەم ۋەھىي ئىكەنلىكىنى ئىپادىلەۋاتىدۇ. خوش، سۈرە ھەشرنىڭ 7-ئايىتىدە، ئەستەئىزۇبىللا، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. شديد العقاب. وما آتاكم الرسول. بۇ ئايەتنىڭ باشقىسىمۇ بار. بۇ يەردە قىسقارتتۇق بىر ئازراق مۇناسىۋەتلىك نۇقتىسىنى دەپ ئۆتىمىز. سىلىگە پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام بەرگەن نەرسىنى ئېلىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىگە نېمىنى بەرسە، نېمىنى راۋا كۆرسە، شۇنى ئېلىڭلار، تۇتۇڭلار. فخذوه، بۇيرۇق. وما نهاكم عنه. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام سىلىنى نېمىدىن توسسا، نېمىدىن چەكلىسە، نېمىنى راۋا كۆرمىسە، فانتهوا، چەكلىنىڭلار، بولدى قىلىڭلار، شۇ يەردە توختاڭلار. واتقوا الله، ئاللاھتىن قورقۇڭلار. ئاللاھنىڭ رەسۇلىنىڭكى بەرگىنىنى ئالماسلىق، توسقىنىدىن يانماسلىق ئارقىلىق قىيامەتتە ئاللاھنىڭ ئازابىغا چۈشۈپ قېلىشتىن قورقۇڭلار. مانىڭدىن ساقلىنىڭلار. بۇنىڭ ئامالىنى قىلىڭلار. يەنى ئازابقا چۈشۈپ قېلىشتىن ساقلىنىش ئامالىنى قىلىڭلار. نېمە ئارقىلىق؟ رەسۇلۇللانىڭ بەرگىنىنى ئېلىش، توسقىنىدىن يېنىش ئارقىلىق. إن الله شديد العقاب. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن شەك-شۈبھىسىزكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شەدىدۇل ئىقابدۇر. ئازابى قاتتىقتۇر، ئىنتىقامى قاتتىقتۇر، جازاسى قاتتىقتۇر. پەيغەمبەر بەرگەننى ئالماسلىق، توسقاندىن يانماسلىق، بۇ ئاللانىڭ ئازابىغا بېرىلغان ئىش. ئاللا قاتتىق جازالايدۇ. بۇنداق قىلىقنى قىلماڭلار دېگەن بۇ ئايەت ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭمۇ قۇرئاندىكى ئايەتتىن باشقىمۇ ئىنسانلارغا تەلىم بېرىدىغانلىقى، كۆرسەتمە بېرىدىغانلىقى، بىر ئىشلارغا بۇيرۇيدىغانلىقى، بىر ئىشلاردىن توسىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. ئايەتنىڭ ئۆزى شۇنى دەۋاتىدۇ. خوش، 15-مىسالىمىزدا، ئەستەئىزۇبىللا، يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. 15-مىسال. بۇنىڭدا دەيدۇ. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدۇ. ئېكرانغا چىقارغىنىڭىزغا كەلمىدۇق تېخى. 15-نېمىنى، ئايەتنى چىقارسىڭىز ئېكرانغا. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بۇيرۇيدۇر ئۇلارنى دەيدۇ. 15. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارنى، كىشىلەرنى مەرۇپقا بۇيرۇيدۇ. ئۇلارنى مۇنكەردىن توسىدۇ. ياخشى ئىشقا بۇيرۇيدۇ. يامان ئىشتىن توسىدۇ. ويحل لهم الطيبات. بۇ يەرگە دىققەت قىلىمىز ئەمدى. ويحل لهم الطيبات. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا، كىشىلەرگە، مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەگەشكەن كىشىلەرگە پاكىزە نەرسىلەرنى ھالال قىلىدۇ. ويحرم عليهم الخبائث. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئەگەشكەن كىشىلەرگە خەبائىس، نىجىس، پاسكىنا نەرسىلەرنى ھارام قىلىدۇ دەيدۇ. مانا، ئايەت بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ بىر نەرسىلەرنى ھالال قىلىش، بىر نەرسىلەرنى ھارام قىلىش ھوقۇقى، سالاھىيىتى بارلىقىنى كۆرسىتىدۇ. بۇ نېمىدىن؟ چۈنكى بۇ پەيغەمبەر، بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بىر نەرسىنى ھالال قىلىش، بىر نەرسىنى ھارام قىلىشتا ئۇ سۆزنى ئۆزىنىڭ خاھىشىدىن، ئۆزىنىڭ ھەۋىسىدىن، ئۆزىنىڭ خىيالىدىن دېمەيدىغان بولغانلىقى ئۈچۈن. بۇنىمۇ باشقا تۈردىكى ۋەھىي ئارقىلىق دەيدىغان بولغاچقا، جەبرىئىل ئەلەيھىسسالامنىڭ تەلىماتى ئارقىلىق دەيدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تامامەن بۇنىڭغا نىسبەتەن سالاھىيەتلىك ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. يحل لهم الطيبات. ئەگەشكۈچىلەرگە، ئىنسانلارغا، مۇسۇلمانلارغا پاكىزە نەرسىلەرنى، شۇ ئىنساننىڭ يېسە بولىدىغان نەرسىلەرنى ھالال قىلىدۇ. ھالال دەپ ھۆكۈم چىقىرىپ بېرىدۇ. نىجىس، پاسكىنا، مەينەت نەرسىلەرنى ھارام قىلىدۇ. ھارام دەپ ھۆكۈم چىقىرىپ بېرىدۇ، دەيدۇ. ھالال، ھارام دەپ ھۆكۈم چىقىرىش سالاھىيىتى بارلىقىنى كۆرسىتىدۇ. يەنى بۇنىڭغا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھالال، ھارام دەپ ھۆكۈم چىقىرالمايدۇ، ئۇنى قىلالمايدۇ، بۇنى قىلالمايدۇ دېسە، دېمەك، ما قۇرئانى كەرىمگە ئەمەل قىلمىغان بولىدۇ. دېمەك، بىز يۇقىرىدا دېگەندەك، قۇرئانى كەرىمنى كۆتۈرۈپ چىققانلىقىنىڭ ئۆزى بۇ قۇرئانى كەرىمنى ھۆرمەتلىگەنلىكىدىن، راست قۇرئانى كەرىمگە ئەگىشىدىغانلىقىدىن ئەمەس. پەقەت نىقاب ئۈچۈن، قوللىنىش ئۈچۈن قوللانغان بىر سۆزى ئۇ. بولمىسا، قۇرئانى كەرىمگە راست كېلىدىغان بولغان بولسا، راست ئەمەل قىلىدىغان بولغان بولسا، مانا، قۇرئانى كەرىم مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارىتا نېمە دەيدۇ؟ بىز يۇقىرىدا نۇرغۇن دەلىللارنى كەلتۈردۇق. خوش. ئەمدى ھەدىسكە كەلدى. ئەمدى يۇقىرىدا بۇنى كۆرۈپ تۇرغان ئاشۇ خىل ئىنسانلار، كىشىلەرنىڭ ھەم بولۇشى تەبىئىي. بۇندىن كېيىن ھەم ئاڭلىشى، كۆرۈشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇلارنىڭ تىلى بىلەن، ئاشۇلارنىڭ مەيدانىدا تۇرۇپ تۇرۇپ، ئاشۇلارنىڭ تەپەككۇرىغا بىر ئاز ئەھمىيەت بېرىپ تۇرۇپ، شۇنى مەركەز قىلىپ تۇرۇپ، بىز پۈتۈن نەرسىنى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدىن، يەنى ئۇنىڭ بىزگە قۇرئان يېتەرلىك، بىز قۇرئاننى تۇتىمىز دېگەن داۋاسىغا كۆرە، قۇرئانى كەرىمدىن بىر قاتار دەلىلنى كەلتۈردۇق. ئىنتايىن ياخشى. ئەمدى بۇ يەردە بىز، ئەنە مانا مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا قارىتا شۇ يولنىڭكى خاتالىقىنى، ئۇ يولنىڭكى، ئۇ يولغا كىرىپ كېتىشتىن ساقلىنىشى لازىملىقىنى ئەسكەرتىش مۇناسىۋىتى بىلەن، ئەمدى پەيغەمبىرىمىز، مۇبارەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن بىر ئۈچ تۆت ھەدىسنى ئەسلىتىپ ئۆتۈش بىلەن سۆزىمىزنى تاماملايمىز. بىرىنچى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىبنى ماجىدە كەلگەن سەھىھ ھەدىس: يوشك الرجل متكئا على أريكته يحدث بحديث من حديثه فيقول: بيننا وبينكم كتاب الله عز وجل، ما وجدنا فيه من حلال استحللناه، ما وجدنا فيه من حرام حرمناه. ألا وإنما حرم رسول الله صلى الله عليه وسلم مثل ما حرم الله دېگەن بۇ ھەدىسنى سۆزلىگەن، قالدۇرغان بىزگە. بۇ بىر تەلىماتنى بەرگەن. دەيدۇ. پات يېقىندا، يېقىن كەلگۈسىدە بىر ئادەم دەيدۇ. بىر ئادەمگە مېنىڭ ھەدىسلىرىمدىن بىر ھەدىس سۆزلەنسە، ھەدىس دېگەندە بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزى ۋە قىلغان ئىش ھەرىكەتلىرى، دىنىي، شەرئىي جەھەتتىن بەرگەن تەلىماتلىرى دەپ تونۇيمىز. جۈملىدىن رەسۇلۇللا ئۆزى ھەم ئاشۇنداق ئىزاھ بۇنى ئىپادىلىگەن، ساھابىلەر ھەم ئاشۇنداق چۈشەنگەن. مەسىلەن، ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر ھەدىس ئاڭلاپتىكەنسەن، سەن شۇ ھەدىسنى ماڭا دەپ بەرگىن دەپ، ھەدىس دەپ سورايدۇ. أنا سمعت حديثا، هل أنت سمعت حديثا من رسول الله؟ مەسىلەن، يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مەن مۇنداق ھەدىس ئاڭلىغان. سەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ماڭا ھەقتە مۇنداق ھەدىس ئاڭلىغانمۇ؟ بۇ ھەدىس دېگەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزلىرى ۋە ئىش ھەرىكەتلىرى، دىنىي جەھەتتىكى تەلىماتلىرى. بۇ ۋەقە، ھادىسە، بىمەن، ئۇنداق گەپ ئەمەس بۇ. قۇرئانى كەرىمدىمۇ ھەدىس بار دەپ بىر گەپلەرنى قىلىدۇ. قۇرئانى كەرىمدىكى ئۇ ۋەقەلىكنىڭ ئىسمىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ قىساس دەيدۇ. قىسسە دەيدۇ. بىز قىسسىلەرنى بايان قىلدۇق دەيدۇ. بىز بايان قىلغان بۇ قىسسىلەردە ئىبرەتلەر بار دەيدۇ ئاللا قۇرئانى كەرىمدە. ئۇ مۇسا ئەلەيھىسسالامغا ئالاقىلىق، ئىلگىرىكى پەيغەمبەرلەر، ئۈممەتلەر ھەققىدە سۆزلەنگەن ۋەقەلىكلەر، ھادىسىلەرنى قۇرئانى كەرىم ھەدىس دېمەيدۇ، قىسسە دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمگە قىلىنغان، شۇلار تەرىپىدىن قىلىنغان بىر ھاقارەت، بىر بۆھتان. ھە، خوش. ئەمدى ماۋۇ ھەدىس. ئەمدى بۇ ھەدىسنى بىز مۇشۇ ھەدىسنى بىلىدىغان، ھەدىسقە ئەمەل قىلىدىغان كىشىلىرىمىزگە قارىتا سۇنىمىز، بېغىشلايمىز. يېقىن كەلگۈسىدە دەيدۇ، شۇنداق بىر ئەھۋاللار يۈز بېرىدۇ. بىر ئادەم بىرسىگە مېنىڭ ھەدىسلىرىمدىن بىر ھەدىسنى سۆزلىسە دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن، مۇنداق بىر ھەدىسنى بايان قىلغان رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. رەسۇلۇللانىڭ مۇنداق بىر ھەدىسى بار دەپ بىر ھەدىسنى سۆزلىسە، ئۇ ھەدىسنى ئاڭلىغان ئادەم، متكئا على أريكته دېگەن گەپ ھەدىسنىڭ بېشىدىكى. ئاشۇ ئولتۇرغان ئورۇندۇقىدا، ساپاسىدا، كارىۋىتىدا، ئولتۇرغان كۆرپىسىدە ئەندى مۇنداق يېلىنى ساڭگىلاپ ئولتۇرۇپ، يەنى بىخىيالى، كۆزگە ئىلمىغان، ھاكاۋۇرلارچە مەستلىك قىياپىتىدە دەيدۇكى، بيننا وبينكم كتاب الله. بىزنىڭ ئارىمىزدا ئاللانىڭ كىتابى بار. ما وجدنا فيه من حلال استحللناه. ئۇنىڭدا بىزگە ھالال دەپ كۆرسىتىلگەننى بىز ھالال دەپ تونۇيمىز. وما وجدنا فيه من حرام حرمناه. ئۇنىڭدا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە ھارام دېگەننى ھارام دەيمىز. بەس. قۇرئانى كەرىم ھالال دېگىنى ھالال، ھارام دېگىنى ھارام. بولدى. بىزگە ئۇ ھەدىس، پەدىس دەپ گەپ يوق. دەپ بۇ قەدەر مەمەتداللارچە، بۇ قەدەر ھاكاۋۇرلارچە مۇشۇنداق ئىپادە بىلدۈرىدۇ. مېنىڭ ھەدىسىمغا مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ. مۇشۇنداق بىر چاغ كېلىدۇ ئالدىڭلاردا. ئەلا، دىققەت قىلىڭلار، قۇلىقىڭلارنى دىڭ تۇتۇپ ئاڭلاڭلار، بىلىڭلار. إنما حرم رسول الله. مثل ما حرم الله. ئاللانىڭ پەيغەمبىرى ھارام قىلغان نەرسە ئاللانىڭ ئۆزى ھارام قىلغان نەرسىگە ئوخشاشتۇر. ئاللا ھارام قىلغان نەرسىلەر بار. ئاللانىڭ پەيغەمبىرى مەن ھارام قىلغان نەرسىلەر بار، ھارام قىلىدىغان نەرسىلەر بار. ئاللانىڭ پەيغەمبىرى ھارام دەپ بەلگىلىگەن نەرسىنىڭ ھۆكمى ئاللا ھارام دەپ بەلگىلىگەن نەرسىنىڭ ھۆكمىگە ئوخشايدۇ. دېيىش ئارقىلىق شۇنداق ئىنسانلارنىڭ كېلىدىغانلىقىدىن پەيغەمبەرلىكى بىلەن خەۋەر بەرگەن. يەنە بىر تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭمۇ ئاللانىڭ ئەلچىسىنىڭكى مەسىلىلەردە ئىنسانىيەتكە قۇرئانى كەرىمدىكى ئومۇمىي مەزمۇننى، ئىخچاملانغان مەزمۇنلىرىنى ئېچىپ، ئۇنىڭ قات-قاتىنى ئېچىپ چۈشەندۈرۈپ بېرىدىغان، ئۇنىڭ مەغزىگە كەلمىگەن بەزى مەلۇماتلىرىنى ئېھتىياجغا كۆرە يەنە بىر خىل ۋەھىي بىلەن ئاللانىڭ تەلىماتى ئارقىلىق ھارام قىلىدىغان سالاھىيىتى بارلىقىنى كۆرسىتىدۇ. ئايىغىدا قىستۇرۇپ قويغان يەنە بىر ھەدىس بار. بىر ھەدىسنىڭكى بىر قىسمى. ألا إني أوتيت القرآن ومثله معه. سەھىھ ھەدىس. دىققەت قىلىڭلاركى، مەن قۇرئانى كەرىمنى بېرىلدىم ۋە ئۇ قۇرئانى كەرىم بىلەن بىللە ئاشۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى ھەم بېرىلدىم دېدى. سەھىھ ھەدىس. مانا مۇسۇلمان قېرىنداشلار بىلىڭلاركى، كاللاڭلاردا تامامەن ئايدىڭلىق بولسۇن. ۋەھىي پەقەت قۇرئانى كەرىملا ئەمەس. قۇرئانى كەرىمدىن باشقا شۇ قۇرئانى كەرىمنى ئىزاھلايدىغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىۋاسىتە بىلدۈرىدىغان، يەنى نېمىسى، جەبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق بەلكى، يەنى ئاللا خالىغان بىر شەكىلدە، خالىغان ھالەتتە بىلدۈرىدىغان يەنە بىر تۈرلۈك ۋەھىي بارلىقىنى، ئۇنىڭ ھەم بېرىلگەنلىكىنى، بۇ قۇرئاننىڭلا ئەمەس ئىكەنلىكىنى، ۋەھىينىڭ بۇنىڭ بىلەنلا چەكلەنمەيدىغانلىقىنى كۆرسىتىدىغان سەھىھ ھەدىسلەر. خوش، داۋامىغا كەلسەك، ئىككىنچى ھەدىسىمىزدە، بعث إلى النبي صلى الله عليه وسلم بشيء فقسمه بين أربعة وقال: أتألفهم؟ فقال رجل: ما عدلت. فقال: يخرج من ضئضئي هذا قوم يمرقون من الدين. سەھىھ بۇخارىيدە كەلگەن ھەدىس. بۇ، مۇشۇ ھەدىس، يەنە سەھىھ بۇخارىينىڭ ئۆزىدە ناھايىتى تەپسىلىي بايان قىلىنغان كەلگەن بىر شەكلىمۇ بار بۇ ھەدىسنىڭكى. بىز بۇ يەرگە ۋاقىت ئېتىبارى بىلەن قىسقىراق شەكلىنى، ھالىتىنى ئالدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر نەرسە كەلگەن دەيدۇ. باشقا ھەدىسلەردە بايان قىلىشىچە، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ يەمەندىن ئازراق ئالتۇن ئەۋەتكەنلىكى بايان قىلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يېڭىدىن ئىسلامغا كىرگەن تۆت كىشىنىڭ ئوتتۇرىسىدا تەقسىم قىلىپ بېرىدۇ. تۆت كىشىگە تەقسىم قىلىپ بېرىدۇ. بۇنىڭدىن بىر ئاز ئەجەبلەنگەنلىكىنى كىشىلەرنىڭكى، ئاشۇ تۆتىيلەنگىلا بەرگەنلىكىنى، بۇنىڭ ئۈستىگە يېڭىدىن كىرگەن كىشىلەر تۇرسا، بۇرۇن ئىمان ئېيتقانلىقىغا بەرمەي، ئانىڭغا بەرگەنلىكى ھەققىدە بىر خىل سوئال شەكلىدە بىر ئىپادىنى بىلىپ كۆرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا، بۇلارنىڭ بۇ كەيپىياتى، بۇ ئەھۋالغا قارىتا، أتألفهم. بۇنىڭ قەلبىنى بىر نېمە قىلايلى دېدۇق، ئېرىتەيلى دېدۇق. قەلبىنى بىزگە بىر مايىل قىلايلى دېدۇق. يەنى بۇ ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن بۇنى بىر غۇرۇشاڭ بىر شەكىلدە ئەمەس، بىر ئىللىقلىقنى كۆرسۇن دېدۇق، دەپ ئىپادىلىدى. ئۇنىڭدىن كېيىن شۇ يەردىكى بىرسى، ئاباي بىز گەپنى قىلغان زۇلخۇۋەيسىرە دېگەن ئىنسان، ما عدلت، ئادىل بولمىدىڭ سەن بۇنىڭدا، دەپ شىكايەت قىلدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ بۇ تەقسىماتىغا ئېتىراز بىلدۈردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھە، ما ئادەمنىڭ نەسلىدىن، ئەسلىدىن بىر قەۋم ئوتتۇرىغا چىقىدۇكى، مانا بۇلار دىندىن چىقىپ كېتىدىغان كىشىلەر دېدى. بۇلار مۇشۇنداق ناماز ئوقۇيدۇ، مەن مۇسۇلمان دەپ يۈرىدۇ. ئەمما دىندىن چىقىپ كېتىدۇ. مۇشۇ ھەدىسنىڭ بايا دېگىنىمىز، ئەسكەرتكىنىمىزدەك، ھېلىقى ئۇزۇنراق قىسمىدا تەپسىلىي بايان قىلىنغان شەكلىدە، ئۇلارنى بۇ دىندىن ياچاقتىن ئوق چىقىپ كەتكەندەك، قورالدىن ئوق چىقىپ كەتكەندەك چىقىپ كېتىدىغانلىقىنى، يەنى ھېچقانداق يوقىسىمۇ قالماي چىقىپ كېتىدىغانلىقىنى، تەلتۆكۈس چىقىپ كېتىدىغانلىقىنى كۆرسىتىدۇ. ئۇ ئوينىشىدىغان نەرسە ئەمەس ئۇ. ئۇ نە بىر مۇشۇ گەپنى قىلىپ قويۇپ، ئۇ ئاندا بىلەملىك بىلەنلا كاپىرلىق قىلغان ئىش يوق دەپ، ئۆزىگە ئۆزى پەتىۋا چىقارغان بىلەن بولمايدۇ. ئۇ شەرىئەتتە ئېتىراپ قىلىش ۋاجىپ بولغان، زەرۇرىي بولغان، ئېنىڭغا ئىمان ئېيتىش پەرز قىلىپ بېكىتىلگەن نەرسىلەرگە تانسا، ئۇنى ئىنكار قىلسا، كاپىر بولىدۇ ئىنسان. يەنى ما ئىنسانلار نېمە دەۋاتىدۇ دېسە، بىر پۈتۈن مۇھەممەد ئەلەيھىسسالامدا ھۆكۈم چىقىرىش خۇسۇسىيەت يوق، سالاھىيەت يوق. قۇرئانى كەرىمگە ئىزاھات بېرىش سالاھىيىتى يوق دەۋاتىدۇ. ھەتتا نامازلىققا قەدەر بىر نەرسىنى دەۋاتىدۇ. بۇنى قۇرئانى كەرىم نېمە دەيدۇ ئەمدى؟ شەرىئەت مۇشۇنداق ئادەملەرنى، شەرىئەتنىڭ بىر سابىت ھۆكۈملىرى بار. بۇنداق سابىت ھۆكۈملەردىن بىرنى ياكى بىر ئايەتنى، ھەتتا ئىجما، قۇرئانى كەرىمنىڭ ھەرپلىرىدىن بىر ھەرپنى ئىنكار قىلغان ئادەم كاپىر. بىلمەي قىلىپ سالغان بولسا باشقا. ئىلىمسىزلىكتىن دەپ قالغان بولسا باشقا. ئەمما بىلىپ تۇرۇپ، ئۇنىڭ تەرجىمە ئېيتىپ تۇرۇپ، ئۇنىڭ قۇرئانى كەرىم ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئايەت ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭغا ئەمەل قىلمىسا، ئۇنى ئىنكار قىلسا، ئۇنى بۇرمىلىسا، كاپىر بولىدىغانلىقىنى بىلىپ تۇرۇپ دېسە، ئۇ كاپىر بولىدۇ. شەرىئەتنىڭ ھۆكمى شۇ. قانداق ئادەم ئەمدى بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ھەدىسلەرنىڭ ئىچىدىن بىر نەچچە تۈرلۈك ھەدىس بار، شۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، مۇتەۋاتىر دەيدىغان بىر تۈرلۈك ھەدىس بار. بىر ئىتتىپاق مۇتەۋاتىر ھەدىسنى ئىنكار قىلغان ئادەم كاپىر دېدى. بىر تۈرلۈك ئالىم ئۆلىمالار، ئىماملار سەھىھ بۇخارى بىلەن سەھىھ مۇسلىمنىڭ ھەدىسلىرىمۇ مەلۇم دەرىجىدە مۇتەۋاتىر دەرىجىسىگە ئۇلىشىدىغان ھەدىسلەر. چۈنكى ئۈممەت قوبۇل قىلغان ئۇنى بىردەك، سەھىھ دەپ. مۇشۇنى ئىنكار قىلغان ئادەم كاپىر بولىدۇ دېگۈچى ئادەم بار. ئەمما مۇتەۋاتىر دەپ بېكىتىلگەن ئىجما بولغان ھەدىسلەرنى ئىنكار قىلغان ئادەم تامامەن كاپىر. ئاشۇ ئوقتىن، ياچاقتىن ئوق چىقىپ كەتكەندەك چىقىدۇ. ئۇنىڭ ئۇ بىزنى ھەيران قالدۇرغۇدەك، ساھابىنى ھەيران قالدۇرغۇدەك ئوقۇغان نامىزى، قىلغان ئۇ ئاغزى-ئاغزىغا تەگمەي قىلغان گەپلىرى بۇ. مەسىلەن، بۇ يەردە شېخ كاپىر بولۇپ كېتىش ئۈچۈن ئۇ چوقۇم خالايىق، قۇلىقىڭلارنى دىڭ تۇتۇپ ئاڭلاڭلار، مەن بۈگۈندىن باشلاپ كاپىر بولۇپ كەتتىم دېيىش لازىم ئەمەس ئۇنى. كاپىر بولۇپ كېتىشنىڭ شەرتلىرىنى ئورۇندىسا، شەرتلىرى تېپىلسا كاپىر بولۇپ كېتىدۇ. ما بىر ھەدىسنى ئېيتاي. تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم. ئىمام مالىك رەھىمەھۇللا رىۋايەت قىلغان سەھىھ ھەدىس. باشقا كىتابلاردا ھەم كەلگەن. مەن سىلىنىڭ ئىچىڭلاردا ئىككى نەرسىنى قالدۇرۇپ كەتتىم. لن تضلوا ما تمسكتم بهما. ئاشۇ ئىككىسىنى چىڭ تۇتساڭلارلا ھەرگىز ئېزىپ كەتمەيسىلەر. ئىككى نەرسىنى قالدۇردۇم. ئۇ ئىككىسى بولسا كىتاباللا، ئاللانىڭ كىتابى، ۋە سۈننەتە نەبىييىھى، ئۇ ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ سۈننىتى، ماڭغان يولى، ئىش ئىزلىرى، ئۆگەتكەن تەلىماتلىرى. دېيىش ئارقىلىق ئاللانىڭ كىتابى ۋە ئاللانىڭ كىتابىدىن باشقا سۈننەتتىن ئىبارەت، ھەدىستىن ئىبارەت يەنە بىر ۋەھىينىڭ بارلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە بېكىتكەن، مۇئەييەنلەشتۈرگەن. خوش، ئەمدى ئايىغىدىكى، يەنى ئەڭ ئاخىرقى بىر ھەدىسىمىز. من أطاعني فقد أطاع الله، ومن عصاني فقد عصى الله، ومن أطاع أميري فقد أطاعني، ومن عصى أميري فقد عصاني. بۇخارى رىۋايەت قىلغان ھەدىس. ماڭا ئىتائەت قىلغان ئادەم ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ، دېدى. ئاۋاي ئاللا دېدى. ئاللا پەيغەمبەرگە ئىتائەت قىلغان ئادەم ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ دەپ ئاللا ئىسپاتلىدى ئۇنى. نېمە؟ ئايەتتە بۇنى بىز دەپ ئۆتتۇق. ما ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم شۇنى تەكىتلەۋاتىدۇ. ماڭا ئىتائەت قىلغان ئادەم ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ. ماڭا ئاسىي بولغان ئادەم، ماڭا قارشى يول تۇتقان ئادەم ئاللاھقا ئاسىي بولغان بولىدۇ. ئاللاھقا قارشى يول تۇتقان بولغان بولىدۇ. مېنىڭ ئەمرىمگە ئىتائەت قىلغان ئادەم ماڭا ئىتائەت قىلغان بولىدۇ. مەن بەلگىلىگەن ئەمىرگە، رەھبەرگە ئىتائەت قىلغان ئادەم ماڭا ئىتائەت قىلغان بولىدۇ. مېنىڭ ئەمرىمگە ئاسىيلىق قىلغان ئادەم ماڭا ئاسىيلىق قىلغان بولىدۇ. دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەم قۇرئانى كەرىمدە بايان قىلىنمىغان تەلىماتلىرىنىڭ بولغانلىقى، بارلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم ئىتائەت قىلىنىش ئىگە بىر سالاھىيەت ئىكەنلىكى، شەخس ئىكەنلىكى، شەخسىيەت ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمىيەت بىلەن بايان قىلغان. بۇخارىينىڭ ھەدىسى. مانا بۇ قاتارلىق، بىز بۇنىڭدىن ئۇ كۆرمىگەن ھەدىسلەر بار. ئايەتلەردىن يۇقىرىدا بارغان نۇرغۇن ھەدىس بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىشنىڭ ۋاجىپ پەرز ئىكەنلىكى، ئىسلامنىڭ، ئىماننىڭ رۇكنى ئىكەنلىكى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتماي تۇرۇپ، ياكى ئىمان ئېيتتۇق، رەسۇل، ئەلچى دەپ قويۇپ، ئەمما ئۇنىڭكى سۆزىگە ئەمەل قىلمايمىز. ئۇنىڭ سۆزىنى قوبۇل قىلمايمىز دېگەنلىكنىڭ ئۆزى بۇ ئاسىيلىق. پەيغەمبەرگە ئاسىيلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئاسىيلىق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلىش. بىر پەيغەمبەرنىڭ پۈتۈن ھەدىسلىرىنى بىر شەكىلدە بۇنى ئىنكار قىلىش، بۇ كۇفۇرلۇق بولىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنداق ئەقىلسىزلىقتىن ساقلىسۇن. ھىدايەت تېپىشنى خالايدىغانلىرىنى ئاللا ھىدايەت قىلسۇن. ھىدايەت تېپىشنى خالىماي، كىشىلەرنى ئازدۇرۇشنى خالايدىغانلىرىنى ئاللا خەلقى ئالەمگە رەسۋا قىلسۇنكى، كىشىلەر بىلسۇن، تونۇسۇن، ئۇنىڭغا ئەگىشىپ قېلىشتىن، ئۇنىڭغا يېقىن يولاپ قېلىشتىن پانا تىلىسۇن، ساقلانسۇن، ھەزەر ئەيلىسۇن. ئامىن. شەيخ، مەسىلەن، بۇ يەردە بىر سوئال چۈشىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىنى سۈننەتكە توغرا چۈشۈۋاتقانلىقىنى ۋە ياكى ئىجرا قىلىۋاتقانلىقىمىزنى قانداق بىلەلەيمىز؟ مەسىلەن، بايا ئۆتتىڭىز، مەسىلەن، زەئىپ، ھەسەن، سەھىھ، مۇتەۋاتىر ھەدىسلەرنى، مەسىلەن، قانداق ئايرىيمىز؟ بۇ بىزگە چۈشەمدۇ؟ مەسىلەن، ئىمام بۇخارىيلار دەيمىز، بۇ ئۇلۇغ ئىنسانلار، مەسىلەن، 180 يىل، 200 يىللاردىن كېيىن پەيدا بولدى. شۇنىڭغا ھەدىسلەرنىڭ ئارىسىدا زەئىپ ھەدىسلەر بەك جىق. بەلكى كافىس ھېلىقى بېشىنى قىيىۋاتقان ئىنسانلار بەلكى مۇشۇنىڭدىن بىر نېمە بولۇۋاتىدۇ. بۇنىڭغا قانداق، بۇ ئىشنى قانداق ھەل قىلىمىز؟ تامام. ھەدىسلەرنىڭ ئىچىدە رەسۇلۇللانىڭ ھەدىسى زەئىپ، سەھىھ، ئۇ بۇ دەپ ئايرىلمايدۇ ئەسلىدە. ئەمما رەسۇلۇللانىڭ دېگەن سۆزلىرىنىڭ ھەممىسى رەسۇلۇللانىڭ ئېغىزىدىن چىققان ئىكەن، بۇنىڭغا ساھابىلەر گۇۋاھلىق بەرگەن ئىكەن، ئۇ سەھىھ. ئەمما زەئىپ بولۇشى ياكىدە مەۋدۇ، مەترۇك دەيدىغان تۈرلىرى بار. بۇلار نەدىن پەيدا بولۇپ قالدى دېسە، دەل مۇشۇنىڭغا ئوخشىغان بايا بىز گېپىنى قىلغان ئادەمگە ئوخشاش بىر تۈرلۈك ئادەملەر بارلىققا كەلدى ساھابىلاردىن كېيىن. تابىئىنلارنىڭ دەۋرىدە ئاخىرىدىن باشلاپ، تابىئىنلارنىڭ، تابىئى تابىئىنلارنىڭ دەۋرىگە كەلگەندە ئەۋجىگە چىقتى. زىندىقلار بارلىققا كەلدى. يەنى يەھۇدىيلار، خىرىستىيانلارنىڭ ئىچىدىن مۇسۇلمانچە قىياپەتكە كىيىپ، دىن ئوقۇپ، ئالىم بولۇپ، مەشايىخ بولۇپ، كىشىلەرگە ئىسلامنى ئۆگىتىدىغان ئادەم بولۇپ تۇرۇپ، ئىسلامنى چۇرۇيدىغان ئادەملەر چىقتى ئوتتۇرىغا. بۇ ئىنساننى زىندىق دېيىلىدۇ. ئۆزى ئەسلى باشقا ئادەم، باشقا دىنغا تەۋە ئادەم، ئەمما مۇسۇلمان قىياپىتىدە تۇرۇپ دىننى بۇزىدىغان. مۇشۇنداق ئادەملەر ئايدا يالغان گەپلەرنى، ئۆزىنىڭ نامىدىن دېسە ئاقمايدىغان بولغاچقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن دەپ تۇرۇپ، بىر ھەدىسلەرنى توقۇيدىغان، بىر گەپلەرنى توقۇپ، ھەدىس دەپ ئاڭلىتىدىغان ئەھۋاللار بارلىققا كەلدى. مانا بۇ يەردە ئېلىشىپ كەتتى بۇ نەرسىلەر بىر ئاز. ئەمما بۇنىڭغا، بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاباي دېدۇق. قۇرئانى كەرىمنى ساقلاشقا ۋەدە بەردى. ۋەھىينى ساقلاشقا ۋەدە بەردى ئاللا. ئانداق بولغان ئىكەن، شۇ ۋەھىينىڭ بىر قىسمى بولغان بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزلىرى ھەم ساقلىنىدۇ. بۇمۇ ئاشۇنداق قوشۇلۇپ بىللە قوغدىلىنىدىغان نەرسە. ئاللا خالىغان شەكىلدە قوغدايدۇ. مەسىلەن، ئىمام بۇخارىي رەھىمەھۇللانىڭ، ئىمام مالىك رەھىمەھۇللا، ئىمام مۇسلىم رەھىمەھۇللانىڭكى بىر يەرلىرىدىن چىقىپ، مۇشۇ ساھەگە قىزىقىپ، مۇشۇ ساھەنى ئۆگىنىشلىرى، بۇ ئاشۇ ئىنساننىڭ بىر ئانىسىنىڭ، دادىسىنىڭ ئىشى ئەمەس ئۇ. ئاللانىڭ ھېكمىتى، ئاللانىڭ ئورۇنلاشتۇرۇشى. ما دۇنيا سەۋەب دۇنياسى بولغانلىقى ئۈچۈن، خۇددى قورسىقىدا ھامىلە بولغان مەريەم ئەلەيھىسسالامغا خورما چۈشۈرۈشنى ئىرادە قىلغان ئاللا. خورمىنى چۈشۈشكە بۇيرۇق بەرسىلا چۈشىدىغان تۇرۇپ، خورمىنى مىدىرلاتقىن نانىڭ تۈپىنى. مىدىرلىتالامدۇ؟ سىلەر بىزمۇ مىدىرلىتالمايمىز، خورما دېگەن يامان يوغان ياغاچ. ئەمما بۇ ما دۇنيا سەۋەب مەسىلىسى بولغاچقا، سەن بىر مىدىرلاتقىن، مىدىرلىتىشقا ھەرىكەت قىلغىن. قالغىنىنى بىز قىلىپ بېرىمىز دېگەن بىر مەلۇمات بار. شۇنىڭدەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر ئىشنى، بىر ئىشنى پۈتتۈرۈشنى خالىسا، ساقلاشنى خالىسا، يەتكۈزۈشنى خالىسا، ئۇنى ئۆزى بىر شەكىلدە شارائىت ھازىرلايدۇ ئۇنىڭغا. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمغا ئوخشىغان ئاشۇنداق مۇھەددىسلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن شۇ ھەدىسنى قوغداش ئۈچۈن تەرتىپ قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ لايىھەلىرى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئورۇنلاشتۇرۇشلىرى. بۇ يەردىن چىققان بۇلار. خوش. بىرىنچى، ھەدىس مانچە يىلدىن كېيىن، 200 يىلدىن كېيىن، 250 يىلدىن كېيىن قىلىنغان تۇرسا، بۇنىڭ قانداق ئىشەنگىلى بولىدۇ، ئۇ، بۇ دېگەن گەپنى قىلىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋاقتىدا ھەم يېزىلغان. يېزىشقا ئايرىم ئادەم تەشكىللەپ، بۇيرۇق قىلىپ يېزىلمىغان بولسىمۇ، بەزى ساھابىلەر، ئەنەس ئىبن مالىكقا ئوخشىغان بەزى ساھابىلەر ئايرىم شەكىلدە يازغان. بەزى ھەدىسلەرنى يازغان. يەنى ساھابىلەرنىڭ ۋاقتىدا باشلانغان بۇ. تابىئىنلارنىڭ ۋاقتىدا ھەم بىر ئاز يېزىش تېخىمۇ كۆلەملەشتى. ئۇنىڭدىن كېيىن تابىئۇ تابىئىنلارنىڭ ۋاقتىغا كەلگەن چاغدا، ساي دېگەندەك، ئايدا زىندىقلار پەيدا بولۇۋاتقاندىن كېيىن، ئەمدى بولمىدى. مانا جىددىي مۇشۇ رەسۇلۇللاھتىن ھەدىسنى كۆزى بىلەن كۆرۈپ تۇرۇپ، قۇلىقى بىلەن ئاڭلاپ تۇرغان مۇشۇ ساھابىلەر بار ۋاقتىدا، ئاشۇ ساھابىلەرنىڭ چىرايىنى كۆرۈپ تۇرۇپ ئاڭلىغان تابىئىنلار بار ۋاقتىدا، مانا يېزىۋالايلى دېگەن نۇرغۇن كىشىلەر بولدى. تابىئۇ تابىئىنلار. بۇنى يېزىشقا باشلىدى. بۇ ساھابىلەر ئۇنى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىسنى دېسە، مۇنداق ئاڭلاپ قېلىپ، ئۆزىنىڭ ئىشىغا، دۇكىنىغا، بازارغا كەتمىگەن ئۇلار. ئۇنى ئاڭلىغان، ئاڭلىغاندىن باشقا، يەنە بىر ھۆكۈم ئاڭلاپ بولغۇچە ئەمەل قىلىپ، ئۆزىگە ئۆزلەشتۈرگەن. بىزمۇ، سىلى بىزمۇ بىر نەرسىنى يېڭىدىن بىر نەرسە ئۆگەنگەن بولساق، نۇرغۇن نەرسىنى ئۆگىنىمىز. ئەمما ئۆگىنىپ، لازىم بولغان چاغدا بىر نەرسىنى ئۆگەندۇق. مەسىلەن، جىددىي بىر ئىش نەرسە لازىم بولدى، ئۇنى ماتىلاپ ئۆگەنگەن بولساق، ئۇنىڭغا بىز ئاشۇ پايدىلانساق، ئۇنىڭدىن داۋاملىق ئۇ ئېسىمىزدە قالىدۇ بىزنىڭكى. ئەمما بىر نەرسىنى كۆرۈپ قويدۇق، ئېھتىياج يوق بىر ۋاقىتتا كۆرۈپ قويدۇق، ئىشلەتمىگەن بولساق، ئېسىمىزدە قالمايدۇ. ساھابىلەر ئۇنى ئىشلەتكەن. ئۇنى ئۆگەنگەن ھامان ھاياتىغا تەتبىقلاپ، مۇنداق جانلىق ھالەتكە ئايلاندۇرغان ئۇ ھەدىسنى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئۇنتۇلمايدۇ. ساھابىلارنىڭ ئۆزىدە قالدى. ساھابىلەر ئۇ قەدەر ئەھمىيەت بەردى ئۇنىڭغا، ئۇ بۇنى ھەدىستى، ئەمەستى، ئۇنداق نەرسە، ئۇنداق مەخلۇقلار ئۇ ۋاقىتتا بولمىغانلىقى ئۈچۈن، كاپىردىن باشقا مۇسۇلماننىڭ ئىچىدە، بۇنى ئۇنىڭغا ئۇ قەدەر قىممەت بەردى. ۋەھىي دەپ تونۇدى. بىر پەيغەمبەرنىڭ تەلىماتى دەپ تونۇدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئۇنىڭغا ھەتتا، مەسىلەن، بەزى ھەدىسلەردە بىر ساھابە بىر ساھابىگە سۆزلەپ بەرگەن ۋاقتىدا بىر ھەدىسنى ياكى بىر ساھابە بىر تابىئىنغا سۆزلەپ بەرگەن ۋاقتىدا سۆز ئارىسىدا، مەسىلەن، «إنما نحن جلوس فجاء النبي صلى الله عليه وسلم فجلس بيننا.» مەسىلەن، دېگەندەك بىر ھەدىسلەر بار. يەنى مۇشۇنداق مەزمۇندا، يەنى بىز ئولتۇراتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ ئارىمىزدا ئولتۇردى، مۇنداق دېدى دەيدىغان بىر ھەدىسلەر بار. شۇ يەردە، مەسىلەن، جەلەس دەپ بىر ئىبارەت بار. قەئەد دەپ بىر ئىبارەت بار. ئىككىلىسىنىڭ ئاز جەھەتتىن پەرقى بار، ئەمما ئولتۇردى دېگەن مەنىدە. ساھابە شۇ ھەدىسنى بايان قىلىش جەريانىدا بىر تابىئىنغا بىرگە شۇ ھەدىسنى بايان قىلىپ بەرگەن بولسا، تابىئىن، تابىئى تابىئىندىن بىرسىگە دەپ بېرىدىغان ۋاقتىدا، ئاشۇ يەردە شۇ قەئەد سۆزىنى ئىشلەتكەنمۇ ساھابە؟ يا جەلەس دېگەن سۆزنى ئىشلەتكەنمۇ، ئېسىدىن كۆتۈرۈلۈپ كېتىپ قالغان بولسا، شۇنى ئەسكەرتكۈلۈك. مۇشۇنى بايان قىلغان ۋاقتىدا شۇ ساھابە، مەن ئاڭلىغان ۋاقىتتا شۇ يەردە قەئەد سۆزىنى ئىشلەتكەنمۇ يا جەلەس دېگەنمۇ، مانىڭدا شەكىللىنىۋاتىمەن. ئەمما مۇنداق بىر نېمە قىلغان دېگەن شەكىلدە بايان قىلغانلىق. بۇنىڭ ئۆزىدىن ئۇ قەدەر ئەھمىيەت بەرگەنلىكىنى كۆرگىلى بولىدۇ. ئەسلى قەئەد دېگەن بولسا، جەلەس دېگەن بولسىمۇ، ئىككىسىنىڭ بىرىنى ئىشلىتىپ ماڭىۋەرسە بولىدۇ. ئولتۇردى دېگەن ئىبارەت. ئەمما قايسىنى ئىشلەتكەنلىكىدە، مۇشۇ لەپزىنىڭ قايسىنى ئىشلەتكەنلىكىدە ئىككىلىنىپ قالغان دېگەننى ئەسكەرتىپ قويىدۇ مۇھەددىسلەر. مەسىلەن، بەزى ساھابىلەرنىڭكى، مەسىلەن، جابىر ئىبن ئابدۇللانىڭكى ئاشۇ شامغا بارغان يەرلىرى بار. بىر ھەدىس ئۈچۈن. ساھابە. ئۇ كېيىنكى بۇخارىي، ئىمام مۇسلىملار مۇھەددىس بولغانلىقى ئۈچۈن ئەھمىيەت بەرگەن گەپ ئەمەس. ساھابىلەر ئەھمىيەت بەرگەن بۇنىڭغا. بىر ھەدىسنى بىرسىدىن ئاڭلاپ، مۇشۇ ھەدىسنى ئەبۇ دەردا بىلىپتىكەن، ئاشۇنى، ئاشۇ ئاڭلاپتىكەن رەسۇلۇللاھدىن دېگەندىن كېيىن، شۇ ھەدىسنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن، تەھقىقلەش ئۈچۈن بىر ئايلىق مۇساپىنى بېسىپ، دەمەشققە بارغان. بېرىپ، كۆرۈشتى، مەجلىسىگە كەلدى. كەلگەندىن كېيىن مۇساپىر بولغانلىقى ئۈچۈن ئۇنى بىر كۈتۈش ئۈچۈن نېمە قىلسا، تەشكىللىسە، ياق، مەن سىلەردىن بىر نەرسە ئاڭلىغىلى كەلدىم. بىر ھەدىس ئاڭلاپتىكەنلا سىلەر رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. شۇ ھەدىس ئۈچۈن كەلدىم مەن، شۇنى بىر ئاڭلاي دېدى. شۇ ھەدىسنى ئاڭلىدىكى، شۇ بىر ھەدىس ئۈچۈن ئاشۇ يەرگە كەلگەنلىكى، ئايلىق مۇساپىنى باسقانلىقىنىڭ ئۆزى ساھابىلەرنىڭ ئۇ ھەدىس بىلەن بىر ئادەمنىڭ سۆزىنى ئارىلاشتۇرۇۋېتىپ قېلىشقا، ئارىلاشتۇرۇۋېتىپ قېلىشتىن قانچىلىك ئېھتىيات قىلىدىغانلىقىغا دەلىل. ئۇ ھەدىسكە ئۇنداق سەل قارىمىغان. دېمەك، كېيىن 200 يىلدىن كېيىن يېزىلغان بولسۇن، 250 يىلدىن كېيىن يېزىلغان بولسۇن، بۇ ساھابىلەر بىۋاسىتە ئۆگەنگەن، ئۇنى ساقلىغان، ئەمەلىيلەشتۈرگەن، ياشاتقان، تابىئىنلەر ئۇنىڭدىن ئۆگەنگەن، ئۇنىڭدىن تابىئى تابىئىنلەر ئۆگەنگەن، ياشاتقان ئەمەلىيىتىدە، ھاياتىدا. بۇ يەردە ھېلىقى بۇلار يوقىلىپ كەتكەن ئىش يوق. ھە؟ مەسىلەن، شۇ بەزى ئىنسانلار ھېلىقى پروگراممىدا سۆزلەپتۇ. ئۇ تارىخ، بۇ تارىخنىڭ گېپىنى قىلىپ، مەسىلەن. 300-400 يىللىق تارىخنىڭ گېپىنى قىلىمىز. بىر ئادەم، بىر شەخس يازغان بىر تارىخنىڭ، تارىخقا ئىشىنىمىز. بىر تال ئادەم ئۆيدە ئولتۇرۇپ، ھېچ مىدىرلىماي ئولتۇرۇپ يازغان تارىخقا ئىشىنىمىز. 200 يىلنىڭ ئالدىدىكى قىلغان گەپلەرگە ئىشىنىمىز. 300 يىل ئالدىدىكى قىلغان گەپلەرگە ئىشىنىمىز. ئەمما ھەدىسنى يازغانلار ئۆيدە ئولتۇرۇپ يازغان نەرسە ئەمەس ئۇ. بىر ئادەمنى بىلسە، ئاشۇنىڭ قېشىغا بېرىپ يېزىقلىق. مۇشۇ ھەدىسنى سىز كىمدىن ئالغان؟ ھاياتمۇ يوقمۇ؟ ھايات بولسا ئۇنى ئىزدەپ بېرىقلىق. ئەگەر ئۇ ھايات بولمىسا، سىز ئاڭلىغان مۇشۇ ھەدىسنى ئاڭلىغان يېرىڭىزدە باشقا بىرسى بارمىدى؟ دەيدۇ. كىم؟ نەدە؟ پالان يەردە. ئاشۇ يەرگە بېرىقلىق ئۇ. ئانىڭدىن ئاڭلاش ئۈچۈن. مانداق تەتقىق قىلىپ يېزىقلىق بۇنى. ئىمام بۇخارىي رەھىمەھۇللانىڭ ھاياتلىرىغا قارىسا، تەرجىمانلىرىغا ئاجايىپ نەرسىلەرنى كۆرىدۇ. بىر ھەدىسنى توغرا خاتالىقىنى، ھەقىقىي رەسۇلۇللانىڭ ھەدىسىمۇ يا ئەمەسمۇ، بۇنى ئىسپاتلاش جەريانىدا ماڭغانلىقى. شۇڭا بۇ يەردە بۇ ھەدىس ئۇزۇن ۋاقىتتىن كېيىن يېزىلغان، ئانداق بولۇشى مۇمكىن، مۇنداق بولۇشى مۇمكىن دېگەن گەپنىڭكى ھېچقانداق ئاساسى يوق. پەقەت ئاشۇ ھەدىسكە ئەمەل قىلماسلىق ئۈچۈن، ھەدىسنى ئىنكار قىلىش ئۈچۈن كۆرسىتىدىغان مانالارنىڭ بىرسى. ئەمما بۇ گېپى زاتەن بىر بانا. ئۇزۇندىن كېيىن، 200 يىل، 250 يىلدىن كېيىن يېزىلغان دېگەن. ھە، تامام، يېقىن ۋاقىتتا ساھابىنىڭ ۋاقتىدا يېزىلغان بولسا، ئەمەل قىلامتىڭ دېسە، ئەمەل قىلمايدۇ. نېمىشقا؟ ئۆزى دەيدۇ. يا پەيغەمبەرنىڭ شەرھلىشىگە ھاجەت يوق ئۇ قۇرئاندىكى. دېگەننى ئۆزى دەيدۇ بۇلار. پەيغەمبەرنىڭ ئىزاھلىشىغا ئېھتىياج يوق. ئۇنىڭ ئىزاھلىشىنىڭكى ھېچقانداق قىممىتى يوق. ئۇ ئىزاھلىماسلىقى كېرەك. ھېچقانداق بىر ئادەم قۇرئانى كەرىمنىڭ نېمىسىگە، قۇرئانى كەرىمنىڭ مەزمۇنىغا مەزمۇن قوشماسلىقى كېرەك دەۋاتىدۇ. دېمەك، بۇنى ساھابىلەر يېزىپ قالدۇرغان تەقدىردىمۇ ئەمەل قىلمايدىغانلىقى مانا. 200 يىلدىن كېيىن يېزىلغان، 250 يىلدىن كېيىن يېزىلغان دېگەن گەپلىرى پەقەت بىر باھانىسى بەس. خالاس. خوش. ئەمدى ھەدىسلەر سەھىھسى بار، زەئىپى بار. بۇنى قانداق ئايرىمىز، قانداق پەرق ئېتىمىز مەسىلىسىدە. بۇ ئومۇمىي جەھەتتىن شۇ ساھەنىڭكى خاس ئادەملىرىگە ئالاقىلىق مەسىلە. چۈنكى بۇ ھەدىسنىڭ، بۇ مۇنداق ئاڭلاپ باقسىمۇ ئىنسانلار، بۇ ھەدىسنى جۇغلاش ئۈچۈن قويۇلغان شەرتلەر، تەلەپلەر، بىر ھەدىسنىڭ سەھىھ بولۇشى ئۈچۈن ئورۇنداشقا تېگىشلىك، ھازىرلاشقا تېگىشلىك شارائىتلار، شەرتلەر. ئاجايىپ تەلەپ بار بۇ يەردە. يەنى بۇ نەرسىنىڭ تەپسىلاتىغا شۇ ساھەدە ئۆگەنگەن ئەمەلىي ئەھلى ئىلىملەر كەلمىسە، ئامما خەلق بىلەلمەيدۇ. بۇ نەرسە نورمال نەرسە. بۇ بىزنىڭ ئادەملەر ھەممە نەرسىنى بىر يېنىغا تارتىپ، يېنىغا تارتىپ باقىدىغان بىر خۇي بار. ئۇ ئەھلى ئىلىملەر بىلىپ، باشقىلار بىلەلمەيدىغان، ئانداق مۇنداق. يا، بىلەلمەيدىغان نەرسە بار. ھەر قانداق كەسىپتە. مەسىلەن، دوختۇرلۇق، مەسىلەن. ئىجتىمائىي كەسىپتە بولسۇن، تەبىئىي پەنلەردە بولسۇن. ھەر قانداق ساھەدە شۇ ساھەنىڭ تەتقىقاتچىسى چۈشىنىدىغان، خەلق ئاممىسىمۇ شۇ پەتتە تەڭلىشىپ چۈشىنەلمەيدىغان، ئاشۇ تەتقىقاتچى شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسى چۈشەندۈرۈپ بېرىشى لازىم بولغان نەرسىلەر بار، نۇقتىلار بار. دېمەك، بۇ ھەدىسنىڭ سەھىھ، زەئىپلىرىنى ئايرىش، بۇ ئەھلى ئىلىمنىڭ، يەنە كېلىپ ئەھلى ئىلىمنىڭ ھەممىسى ئەمەس. شۇ ساھەنى تېخى بىلمەيدىغان ئەھلى ئىلىم بار. بۇ ئەھلى ئىلىملەرگە ئالاقىلىق مەسىلە. شۇڭا ئەھلى ئىلىملەر ئايرىپ بېرىشى كېرەك. ھەدىس سۆزلىگەن ۋاقتىدا دىققەت قىلىش كېرەك. ئامانەت بۇ. ئەھلى ئىلىملەر بىلىدۇ، بىر ھەدىسنى سۆزلىگەن ئادەم سۆزلەشنىڭ ئالدىدا ئاللادىن قورقۇش كېرەككى، ئازراق تەييارلىق قىلىش كېرەك. سۆزلىمەكچى بولغان ئايىتىنىڭ تەپسىرلىرىنى كۆرۈش كېرەك. سۆزلىمەكچى بولغان ھەدىسنىڭكى سەنەدلىرىگە قاراش كېرەك، راۋىيلىرىغا قاراش كېرەك. زەئىپ بولۇپ قالسا، زەئىپ پېتى ئەكىلىپ، دەپ، ماۋۇ زەئىپ، ئەمما دەرىجىسى مۇنداقراق زەئىپ، دەپ ئەسكەرتىش كېرەك. ياكى سەھىھسىنى ئەكېلىش كېرەك. بۇ ئەھلى ئىلىملەر بىلىدىغان ئىش، ئەھلى ئىلىملەرگە يۈكلەنگەن مەسئۇلىيەت. ئەمدى ئومۇمىي خەلقىمىز دەماللىق پەرق ئېتەلەيدىغان يول بارمۇ دېسە، بار. ئۇ نېمە دېسە، مۇشۇ يەردە دەپ قويىمىز. قانداق بىر ھەدىس سۆزلىدۇق؟ بۇ ھەدىس بۇخارىي رىۋايەت قىلغان، مۇسلىم رىۋايەت قىلغان بولۇپ قالسا. بىر نەچچىلىغان ھەدىس كۇتۇپ بار. ئالتە ئۇمماھاتۇل كۇتۇب دېيىلىدۇ، سىھاھ سىتتە دېيىلىدۇ. ئۇمماھاتۇل سىتتە، تىسئە دېيىلىدۇ، توققۇز كىتاب دېيىلىدۇ. مۇسنەد ئەھمەد كىرىدۇ، مۇۋەتتا مالىك كىرىدۇ. ئەمما سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىمنى شۇ يېزىلغان تارىختىن باشلاپ، باغدادتىكى شۇ زاماندىكى مۇھەددىس، ئومۇمىي مۇھەددىسلەرنىڭكى ئىمام بۇخارىيغا ئەمىرۇل مۇئمىنىن فىل ھەدىس، ھەدىس ساھەسىدىكى ئەمىرۇل مۇئمىنىن دېگەن باھانى بەرگەندىن باشلاپ، قوبۇل قىلىنغان ئىككى كىتاب. شۇڭا نورمال خەلقلىرىمىز، پۇقرا، جامائەت ھەدىسنى پەرق ئېتىشتە، كىم رىۋايەت قىلغان ھەدىس ئىكەننى ئۇقسا، بۇخارىي رىۋايەت قىلغان، مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس بولسا، تامام، بىتتى. تامامەن قانائەت قىلسا بولىدۇ. ئۇ سەھىھ بۇخارىيدىمۇ، مۇسلىمدا زەئىپ ھەدىس بار، ئۇ بۇ دەيدىغان بىر بەزى گەپلەر تاپتى خەقلەر. ئۇ سەھىھ زەئىپلىكنىڭ قائىدىسىنى تۈزگەن ئادەملەر شۇ. ئۇنىڭغا قوپۇپ، ئاشۇ ھەدىسنىڭ زامانىغا ئەڭ يېقىن ئادەملەر تۈزگەن قائىدە، ئاشۇنىڭ قىلغان ئەجرىنى بۇلار ئوبدان بىلەمدۇ؟ ئەمدى ماۋۇ 14 ئەسىردىن كېيىنكى، 12، 13 ئەسىردىن كېيىنكى بۈگۈنكى ئادەملەر ئوبدان بىلەمدۇ؟ بۇمۇ بىر ئىش. شۇڭا ئۇ سەھىھۇل بۇخارىي، سەھىھ مۇسلىمدا زەئىپ ھەدىس يوق. ماۋۇ مېنىڭ ئىمانىم بىلەن، مۇشۇ ساھەدىكى ئۆزۈم ئۇشتۇق بىر ئەھلى ئىلىملىك سالاھىيىتىم بىلەن، تالىبۇل ئىلمىلىك سالاھىيىتىم بىلەن بېرىدىغان بىر گۇۋاھلىقىم. بۇنىڭغا مەن دۇنيا ئاخىرەت نېمە ئىگە. ئىنشاللا. شۇڭا قېرىنداشلىرىم شۇنى بىلىۋالسا بولىدۇ. سەھىھ بۇخارىينىڭ ھەدىسى ئىكەن، سەھىھ مۇسلىمنىڭ ھەدىسى ئىكەن. بۇخارىي رىۋايەت قىلغان، مۇسلىم رىۋايەت قىلغان دەپ ئەكسەر ھېلىقى ئىپادىلەنگەن بولسا، بولدى. سەھىھ. ئەمما باشقىسى بولۇپ قالسا بۇنى، شۇ ھەدىسنىڭ ئۆزىنى تولۇق شەكىلدە نېمىگە بىر ئەھلى ئىلىمدىن بىرگە يوللاپ، ھازىر شارائىت ئىنتايىن قولاي. ۋاتساپلار ئارقىلىق، نېمىلەر ئارقىلىق يوللاپتىكەندە، ما ھەدىس سەھىھمۇ، زەئىپمۇ، ئۇقالمىدىم، مۇشۇنى دەپ بەرگەن بولسىلا دېسە، مۇشۇ ئەھلى ئىلمى بىلسە شۇ ھامان قىلىپ بېرىدۇ، بولمىسا 5-4 مىنۇت، 5-10 مىنۇت ياكى بىرەر ئىككى سائەت ئىزدىنىپ، بۇنىڭ جاۋابىنى بېرەلەيدۇ. بۇ ئارقىلىق قىلىش لازىم. بۇنىڭدىن باشقا ئامما خەلققە نىسبەتەن بۇنىڭدىن باشقا يول يوق. ئاللا ساقلىق بەرسۇن. ئامىن ئەجمەئىن. بۇ بۈگۈنكى دۇنيادا نۇرغۇن مەنبەلىرىمىز بار، تەكشۈرەلەيدىغان سەھىھلىك دەرىجىسىنى. ھە؟ ئەمدى باي، شارائىتى بار. ھە، سىلەر باي دېگەندەك، مۇشۇ گېپىمىز سەل يېنىۋاتىدۇ. بۇ ھەدىسنى ئىنكار قىلىدىغاننىڭ قانچىلىك خەتەرلىكىنى دەپ چۈشەندۈرۈپ بەردىڭىز. بۇ ناھايىتى ياخشى. يەنى بىر ئادەمنى دىندىن چىقىرىۋېتىدىغان، مۇرتەت بولۇپ كېتىدىغان دەرىجىگە ئاپىرىدۇ. يەنى بىز بۇ يەرگە چۈشكەن، مەيلى مېنىڭ ئېكرانىمدا بولسۇن، خۇدايىم بىزگە، ماڭا مۇشۇ ئېكران، مۇشۇنداق سۇنۇشنىڭ نېمىسىنى بېرىپتۇ. يەنى قولىمىز بىلەن توسالمىساق، ئاۋازىمىز بىلەن، ئاۋاز بىلەن توسالمىساق، ئەڭ ئازىندا قەلبىمىز بىلەن دەپ مۇشۇ پروگراممىنى تەييارلىدۇق. يەنى قولىمىزغا چۈشكىنى بۇ. ناۋادا، يەنى قالغىنى مىللىتىمىزگە قالدى. باي دېگەندەك بۇنىڭ خەتىرى بۇ. ئەمدى سەل تېمىنى ئۆزگەرتەيلى ۋە ئاستا-ئاستا بىر يېرىم سائىتىمۇ ئۆتۈپ قاپتۇ. سىزگە بىر سوئال سورىغۇم كەلدى. ناۋادا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن يۈزتۇرانە كۆرۈشۈش پۇرسىتىڭىز بولغان بولسا، نېمە دەيتتىڭىز ۋە ياكى نېمە سورايتتىڭىز؟ بۇ مۇنداق سورىشىڭىزنى پەرەز قىلمىدىم، ئەمما مۇشۇ جاھاندىكى بۇنىڭسىزمۇ ئارىمىزدا ئۇ قەدەر ئىختىلاپ بار. مۇسۇلمانلار ئارىسىدا ئۇ قەدەر تولا مەزھەپ بار. ئۇ مەزھەپ، بۇ ئەقىدە، بۇ ئۇنداق، مۇنداق، ھەر خىل تەرىقىدە بار. بۇ ھەممىسى ئۆزىنىڭكىنى ئەڭ توغرا دەيدۇ. مۇشۇ نەرسىلەرنىڭ ئىچىدە بىز ياشىغان بولغانلىقىمىز ئۈچۈن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن بىر ئۇچرىشىش شارائىتى بولغان بولسا، بىر مۆجىزىلەر، مەسىلەن، ھازىر كېلىپ قېلىپ قالسا، مېنىڭ خۇسۇسەن شەخسەن سورايدىغىنىم، مۇشۇ ھازىرقى بار مۇشۇ مەزھەپلەر، ئېقىملارنىڭ ئىچىدىن قايسى سىلەر ئەپ كەلگەن دىنغا ئۇيغۇن كېلىدۇ، يا رەسۇلاللا؟ بىزنىڭ ھازىرقى مانا مۇسۇلماندارچىلىقىمىز سىلەر ئەپ كەلگەن دىنغا قانچىلىك يېقىنلىشىدىكەن دېگەننى سورىماقچى. سۇبھاناللا. بۇ مېنىڭ تەبىئىي مەندە شەكىللەنگەن بىر نەرسە. ئىنشاللا، بۇ دۇنيادا كېتىپ بولدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىنشاللا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەمما سۈننىتى بار. مۇشۇ جاۋابلىرىنىڭكى، سوئاللارنىڭ جاۋابىنى بېرىدىغان سۈننەتلىرى بار، ھەدىسلىرى بار. ئۇ قەدەر بايان قىلىق. بىز يەنە شۇنىڭدىن يولىمىزنى تېپىپ ماڭىمىز ئىنشائاللا. ئاللا شۇنىڭغا قادىر قىلسۇن. ئىنشاللا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن كومشۇ، قوشنا بولۇشنى نېسىپ قىلسۇن ئىنشاللا. ئامىن، ئامىن. ئېكران يېپىش ئۈچۈن ئەڭ ئاخىرقى سۆزىڭىزنى ئالسام، شەيخ، ئاناندىن كېيىن خوشلاشساق. قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇنداق دىنىي مەسىلىدە، قۇرئان ھەدىس مەسىلىسىدە، ئىسلامىي مەسىلىدە ئىنتايىن ئەستايىدىل بولۇشنى، سەمىمىي بولۇشنى ئۈمىد قىلىمەن. ۋە شۇنداق بەزى سىياسىي مەسىلىدە، بەزى خەلقئارالىق، بەزى ۋەزىيەتلەرگە ئالاقىلىق مەسىلىدە، بەزىدە باشقا بىر نۇقتىنى ئەكس ئەتتۈرمەكچى بولۇپ، ئىسلام دىنىغا تىل ئۇزارتىپ قالىدىغان ياكى ئىسلام دىنىغا نىسبەتەن بىر ئاز ھۆرمەتسىزلىك قىلىپ قالىدىغان، ئىسلام دىنىنىڭ تەلىماتلىرىغا نىسبەتەن ھۆرمەتسىزلىك قىلىپ قالىدىغان ئەھۋاللار كۆرۈلۈپ قالىدىكەن. قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇنداق نۇقتىلاردا ئىنتايىن سەگەك بولۇشىنى، ئىسلام دىنىغا، قۇرئان ھەدىسقا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەلىماتلىرىغا نىسبەتەن سەگەك بولۇشىنى، بۇنىڭغا نىسبەتەن ئۆزىگە لايىق بىر ھۆرمەتتە مۇئامىلىدە بولۇشىنى ئۈمىد قىلىمەن. ھەممىمىزنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەلىماتلىرىغا، قۇرئانى كەرىمنىڭ، ھەدىس رەسۇلۇللانىڭ تەلىماتلىرىغا ئۇيغۇن ياشاش ئارقىلىق دۇنيا ئاخىرەت بەخت سائادەتكە ئېرىشكۈچىلەردىن بولۇشىمىزنى ئاللاھتىن تىلەيمەن. ئامىن، ئامىن. ئاللا رازى بولسۇن، شەيخ. ۋاقتىڭىزنى چىقاردىڭىز. بەلكى ئەمدى رامىزان ئېيىمۇ يېقىنلىشىۋاتىدۇ. ئەگەر قېرىنداشلار خالىسا، مۇشۇ ئىنكاس جەھەتتىن، مەسىلەن، ھېلىقى باشقا مۇشۇ دىنىمىزغا دائىر تېمىلارنى، شەيخ، مۇشۇ تېمىدا بىر گەپ قىلسىڭىز دەپ يازساڭلار، بەلكىدە داموللامنىڭ ۋاقتى چىقسا، يەنە قايتا تەكلىپ قىلارمىز. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. كۆرۈرمەنلەرگە سىلەردىنمۇ ئاللا رازى بولسۇن. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئېلىپ كەلگەن قۇرئاننى، نۇر، ھىدايەت، فۇرقاننى، چۈشەندۈرگەن ئىماننى. مۇھەممەدۇر رەسۇلۇللا، ئۇنىڭ يولى سائادەت، مىزانىدۇر ئادالەت. بىز كەلتۈردۇق شاھادەت، مۇھەممەدۇر رەسۇلۇللا. ياخشىلىققا بۇيرۇغان، دائىم بىزنى ئويلىغان، ئۈممىتىم دەپ يىغلىغان، مۇھەممەدۇر رەسۇلۇللا. قول كۆتۈرۈپ دۇئاغا، كۆپ يالۋۇرۇپ ئاللاھقا، ئۈممىتىم دەپ جان بەرگەن، مۇھەممەدۇر رەسۇلۇللا. بىزلەر ئۈچۈن ھەر زامان، كۆپ يالۋۇرۇپ ئاللاھقا، ئۈممىتىم دەپ جان بەرگەن، مۇھەممەدۇر رەسۇلۇللا. يا مۇھەممەد.